حضرت انس رضی اللہ تعالی عنہ روایت کنت، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ جست کنگ بوت کہ کجام صدقہ افضل انت؟ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، رمضان ءِ ماہ ءَ صدقہ کنگ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش پر نور رمضان ءَ ما مہلکہ بلوچ چہ دل ءِ جہلانکیں چہ شمارا وش اتک کناں۔ امید کناں کہ مرچیگیں روچگ شمئے شر روگ ءَ، دعا کناں کہ اللہ پاک شمئے روچگاناں، نمازاناں، دعایاناں، سجداناں، رکوعاناں، نیکیاناں قبول بہ فرمائنی۔ آمین ثم آمین۔ منی واسطہ الما دعا بکنیت۔ گل چاروکاں، انچو کہ رمضان ماہ اور رمضان ماہ ءَ بعضی چیز مئے سرا فرض انت، چو کہ تقوی، اے یک ماہے جو مئے تقوی ٹریننگ کا، مرچی ما گوشگ ءَ اتیں۔ روچگ مئے سرا فرض ایں۔ اور اللہ پاک ءَ گوشتا، اگر ما روچگ داشت نہ کنیں، گڑا اللہ پاک ءَ آئی الگ الگ، مطلب، آسانی بھی ہم مارا گوشتگاں کہ آئی دومی، مطلب، آئی کفارہ چی اے، آئی دومی فیس چی اے۔ دومی ہبر ہمشی کہ مئے سرا زکوٰۃ، انچو کہ ما خیرات، زکوٰۃ، اللہ پاک ءَ اے چیزاں ترجیح ہمے ہبرا داتا کہ مئے مذہب ءِ توکا یا مذاہبانی توکا جو مسکین آں، جو محتاج آں، جو صاحب، جو مستحق آں، آ ہم وتی عید ءَ، وتی رمضان ءَ شری ءِ چکا بگوازین، انچو کہ مئے سرا فرض اے کہ ما اگر یک وتی دبوجا بیدی کہ ما وتی ہمسایگاں ہم بچاری کہ کئی لوگا فاقے چلگے، کئی لوگا ضرورتے، کئی لوگا المی کہ ما وتی چکانی واسطہ گد گریں عید ءِ۔ گڑا ما ادا اودا چمشانک الما بدیں کہ بلکنا کسی لوگا کسی چکا گد ہم گورا نیں۔ تو اے چیزا بس ما انچو گوش کہ مرچی مئے سرحال اے زکوٰۃ۔ زکوٰۃ انچو کہ اسلام ءِ سیمی رکن اے اور زکوٰۃ اللہ پاک ءَ صاحب حیثیت ءِ سرا فرض کتا۔ زکوٰۃ اللہ پاک گوشی کہ مالانا پاک کا۔ اور یک انچیں تجارتے مئے رب ءِ گما کہ اگاں ما 1 فیصدے دئیں گڑا 100 فیصد الما مئے رب مارا واپس دا۔ مطلب زکوٰۃ مئے مالانا گیش کا، نہ کہ کم کا۔ تو مرچی ما زکوٰۃ ءِ اصول و فرائض ءِ چکا ہبر کنیں، زکوٰۃ کیارا دئیگ لوٹی، آیا ما زکوٰۃ دئیگا لہتیں مسٹیک تو نہ کنگئیں؟ تو مرچی ہمے سرحالا گپ کنیں، دیما اشی وضاحت کا مئے ڈاکٹر صاحب۔ جی واجہ۔ جی منتواراں مالکہ جی۔ گل چاروکاں، انچو کہ مالکہ ءَ گو کہ سرحال زکوٰۃ ءِ درگت ءَ، زکوٰۃ ءِ حوالہ ءَ مرچی مراگش ءَ ما گپ و تران کنیں۔ نہ صرف اے کہ زکوٰۃ چوناہیں کہ دئیگ، ہما مسلمان کہ صاحب نصاب ایں، آئی ءَ دئیگ لوٹیت، فرض ایں آئی ءِ سرا، انچو کہ نماز فرض ایں۔ تو اے حوالہ چہ واجہ گوں گپ و تران کنیں، بلے ادا زکوٰۃ ءِ ما ترتیب ءَ چاریں کہ زکوٰۃ چے پیم دئیگ لوٹی اور چے قدر دئیگ لوٹی، کیا دئیگ لوٹی، چے کچ ءِ تہا دئیگ لوٹی۔ اے حوالہ ءَ مرچیگیں مراگش ءَ گپ و تران کنیں۔ اور ایشی چہ ابید شما ہم گوں ما ہمراہداری کنیں تا لائیو کال ءِ ذریعہ، لائیو کال شمئے اسکرین ءِ سر ایں۔ شمارا اگر زکوٰۃ ءِ درگت ءَ جست کنگی کہ زکوٰۃ چے پیم ادا کنگ لوٹی، چے ترتیب بیگ لوٹی، شما مارا جست کت کنیں تا۔ اور رمضان ءِ متعلق دگہ ہم کوئی جست ہستے، شما مارا بالکل جست کنیں تا۔ اور ایشی چہ ابید اے دومی عشرہ ہم ہلاسی ءِ نیمگا روگ ایں، ایشی حوالہ چہ بھی اگر جست شمارا ہستیں تو اے حوالہ چہ گوں ما گپ و تران کنیں۔ مرچیگیں مئے گلیں مہمان، مئے برات واجہ مولانا علی عبدالحنان زامرانی گوں ما ہمراہ دار ایں۔ بالخصوص منا باز خوشی ایں کہ وتی قیمتی وہدا چہ وہد مارا داتا اور گوں ما ہمراہ داری کنگ ایں۔ واجہ پرنسپل آف فقہ یا اصول فقہ ءِ تہا پی ایچ ڈی کنگ ایں اور اے حوالہ چہ واجہ ہم گپ و تران کنیں کہ اے سبجیکٹ ءِ متعلق انشاءاللہ اگر موقع ملے تو ضرور آئی گوں من گپ و تران کنیں۔ سجنا چہ پیسر واجہ مراگش ءَ وش اتک کنیں۔ جی واجہ ترا وش اتک کنیں۔ یک لانگ ٹائم ءِ رند مرچی پدا گوں شما ہم دیوان بیگ ءِ مارا شرف حاصل بیگ ءَ۔ سجنا چہ پیسر واجہ شما ما جست کناں کہ جو شمئے سبجیکٹ اصول فقہ، اے حوالہ چہ کمو مارا بالکل مختصراً بگوشے کہ سبجیکٹ چی ایں اور پاکستان ءَ ایشی چے قدر ضرورت ایں؟ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وأتباعه أجمعين. أما بعد. کلاں چہ پیش شمئے ما منتواریں، شمئے وشیں ٹیم ءِ، وشیں چاروکانی کہ اے ماہ مبارک ءَ شما پہ مسلمانانی واسطہ اے سہولت و آسراتی ایر کتگ کہ آہاں ہما قرآن مجید ءِ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمانانی یاد دہانی ءَ بکنت، تاکہ مسلمان بھی وتی دین اسلام ءِ طرف ءَ بیاں یا وتی دین اسلام ءِ ہما احکامات کہ ہستاں، ہما احکاماں شری سرا بزاناں، شری سرا ادائش بکناں۔ دومی شمئے سوال ءِ نیمگا کائیں، اصل اش ایں کہ اصول فقہ چونائی ءَ ہر وہدے کہ مئے احکامات کہ مارا دین اسلام ءَ داتگاں کہ آ فروعات گوشگ باں، مثلاً نماز کنگی ایں، روچگ کنگی ایں، زکات دیگی ایں، حج کنگی ایں، یا ایدگہ مئے احکامات بہ باں، بیوع بہ بی، تجارت بہ بی، زکات بہ بی، اے درا فروع گوشگ باں۔ اشانی واسطہ لہتے پرنسپلز، لہتے اصول اسلام ءَ ایر کتگ کہ ہماہانی بنیاد ءَ ہرچی کہ مستجدات کایاں، نوازل کایاں، نوکیں چیز کایاں، آہانی احکاماں چون چہ دین اسلام ءَ ما بکشیں و ہما حکم ءَ بدیں۔ مطلب ہنونیں زمانگ ءَ نوکیں چیز وجود ءَ آیگا ایں، آہانی ایجاد بوگا ایں۔ پرچا کہ شریعت اسلامی یک ہنچیں دینے کہ صالح لکل زمان و مکان، کہ ما اے دعوی ءَ کنیں کہ دین اسلام ہر زمان ءِ واسطہ اتکا و ہر مکان ءِ واسطہ اتکا۔ گڑا ایشی واسطہ ہما اصولاں کہ ما چاریں، ہما اصولانی بنیاد، پرچا کہ آ زمانگ ءَ کہ شریعت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا نازل بوتا، آ زمانگ ءِ چیز دگہ بوتگاں، ہنونیں زمانگ ءِ چیز دگراں۔ نوں ہمے چیز کہ اے زمانگ ءَ اتکگاں، منا آہانی حکم کہ دیگ لوٹی، گڑا ہمے اصول کہ اسلام ءَ ایر کتگاں، ہمے اصولانی بنیاد ءَ ما آہاں چاراں، اے چیزاں چاراں و ہما حکم کہ آ اصولانی ہستاں، آہاں من کشاں و ہمے فروع کہ تخریج اش کناں، ہمشانی سرا آہانی حکم ءَ دیاں۔ اے اصول فقہ ہر جاگہ ضرورت ہستیں، یعنی ہر مسلمان معاشرہ یا کہ اودا مسلمانانی ملک، مسلمانانی معاشرہ یا ہر جاگہ کہ مسلمان نشتگاں، اصول فقہ ضرورت آہان بی، پرچا کہ آہانی روزمرہ زندگی گوں ہمے فقہ وابستہ ایں کہ آ وتی زندگی ءَ چون بگوازینی، آ وتی احکاماتاں چون ادا بکاں، یا نوکیں مستجدات یا نوازل کہ کایاں، آہانی حکم چی بوت کت کن شریعت ءِ۔ مثال طور پر مرچی زمانہ کرپٹو کرنسی اتکا، بٹ کوین اتکا، یا ایدگہ دنیا ءِ کجام سسٹم کہ نوکیں آیگایاں، دین اسلام ءِ یک موقفے، یک حکمے مارا دیگ لوٹی۔ اے حکم ءَ ما کجام بنیاد دات کت کنیں؟ یا مثال طور پر مختلفیں نشہ آوریں چیز مرچی زمانگ ءَ اتکاں کہ آہانی نام بدلاں، بلے مارا شریعت ءَ یک اصولے داتا کہ ہر یک چیزے کہ آئی توکا نشہ مان بی، آ حرام توکا کیتیں گو۔ مختصراً اے پیم بگوشاں، فقہ ہمے چیزیں کہ انگیں چیزانی توکا پرانے اسلام، یعنی کہ اسلام ءَ اپلیکیبل بکنے۔ یعنی جدت توکا اسلام اپلیکیشن بالکل۔ کجائیں شے فقہ اصل چونے باز درستیں چیزاں توکا کیتیں، مستریں محور یکی ہمشیں کہ مئے دعوی ہمشیں کہ دین اسلام صالح ایں، یعنی کارمرز بوت کت کاں ہر زمانگ توکا، ہر مکان توکا، گڑا آہی واسطہ پرچا ہما نصوص کہ ہستاں قرآن و حدیث ءِ، آ جامعیت شکل ءَ پہکا مارا، مطلب، ہر معاملے واسطہ یک نص نیتکا، بلکہ آ جامعیں یک اصول اسلام مارا داتا، صحیح۔ چہ ہمائی بنیاد ءَ ہما عالم یا ہما زانتکار یا ہما مجتہد وتی اجتہاد ءَ کاں، ہما حکم ءَ کشیت و ہما مسئلہ بابت ءَ نوکیں کہ اتکا آئی ءَ دنتی۔ صحیح۔ قیاس ہم شمئی شعبہ بالکل، قیاس پدا اصول فقہ ءِ توکا یک مستریں سبجیکٹ ہستیں قیاس ءِ گیں۔ پرچہ اے ہرچی کہ معاملات نوکیں ہستاں، اے قیاس ءِ بنیاد ءَ گیشترانی حکم دیگ بوت کت کاں۔ چونکہ ما مثال داں، منی شے مطلب کہ قرآن مجید توکا صرف اور صرف شراب ءِ حرمت ءِ ذکر اتکا۔ نو ایدگہ ہرچی کہ نشہ آور چیزانی نام قرآن مجید توکا نیتکا، بلے یک اصول مارا داتا۔ پدا ہما فقیہ کہ ہستیں یا ہما مجتہد کہ ہستیں، آ چاری آیا شراب چیا حرام کنگ بوتا؟ شراب ءِ حرام کنگ ءِ بنیادی وجہ، بنیادی مقصد یا کانسپٹ چی ایں؟ ما ہمیشہ اندے پرچہ خمر ءِ جند عربی لفظ ءِ توکا مخامرۃ العقل، یعنی عقل ءِ توکا یک پردہ ای کاری، یعنی ہما عقل کہ آ صاحب سلیمیں عقلی، یک سالمیں عقلی ہستیں، آ چہ اے نشہ ءَ بعد آ عقل ءِ توکا اثرے کیتیں۔ ہمے چیز ہر کجام یک چیزے کہ آ انسان ءِ عقل ءِ توکا یک اثرے بیاری، توری ما یک کجام نامے بدیں؟ نامانی توکا توری ما چینجز بیاریں، بلے ہمے اصول کہ آئی توکا گندگ بی، ہما حکم کہ قرآن مجید ءَ شراب ءِ داتا، آ اصل یک حسابی ءَ۔ نوں ما اے فرع ءِ ہما علت ءَ چاراں، آیا ایشی توکا ہما نشہ ءِ کانسپٹ ہستیں یا نشہ ءِ عنصر ہستیں؟ ہما حکم کہ شراب ءِ بوتا، ایشی ءَ ہما حکم ءَ یک جاگہ کناں، پدا ہما حکم کہ حرمت شراب ءِ گیں، ہمے حکم ءَ ہم ایدگہ نشہ ءِ گا دیاں گوں۔ اے قیاس ءِ یک بنیادی صحیح، یعنی کہ واجہ جو چیزاں وانگے تو ہر معاشرہ ضرورت ہے اور امید کناں کہ واجہ شی تہا کامیاب بی اور انی پی ایچ ڈی کنگے۔ جی، من پی ایچ ڈی کنگا شریعہ ءِ توکا، شریعہ ان لا ءِ گا۔ پدا منی تخصص کہ تھیسز من ایم فل کتا دا مدینہ یونیورسٹی توکا، آ اصول فقہ توکا بوتا۔ ادا پاکستان ءَ کم کہ وسیع تر کتا، ادا شریعہ مطلب من فقہ سرا ہم لکھت کت کناں، من اسلام اکنامکس سرا لکھت کت کناں، من مطلب اصول فقہ سرا لکھت کت کناں۔ یا ایدگہ ہنونی مستجدات کہ ہستاں، اشانی یک حکمے اگہ من لوٹاں، مطلب چہ ما اصولاں در بگیجان و ہما معاشرے توکا مسئلہ یا مطلب اتکا آئی حل واسطہ ما آئی سرا ہم وتی صحیح، ایشی مطلب ہے یہ کافی یک ریسرچ ڈسپلن، چونائی P H D research discipline, لیکن مئے معاشرہ ءَ کمو شمئے اشارہ ما کنائینے، ہو سکتا ہے دیمترا شمئے چیزیں نیمگا بروے کہ اعضاء منتقلی یعنی آرگن ٹرانسپلانٹیشن، پروگرام ہم کتا جی۔ جی، جی، بالکل، ما پروگرام کتگی سیل اینڈ ٹیشو کلچر سے۔ منی باز خواہش ہے کہ دینی سرپدی حوالے چہ مردم ابھی، بہرحال یہ ایک الگ موضوع ہے، وتی ٹاپک کے نیمگا کائے۔ اصل منی مقصد ہمیشہ کمو اصول فقہ کے بارے شمارا چیزیں نالج دے، پچے کہ واجہ ایک زانتکار ہے۔ تو رمضان ءَ اے موضوع سے گپ بیت نہ کن، لیکن انشاءاللہ فیوچر ءَ المی ءَ۔ اچھا واجہ، ما زکات ءِ حوالے گپ و تران کنیں۔ سجناں چہ پیسر ما اے گوشگ لوٹاں کہ شما مارا بگوشے کہ قرآن مجید، فرقان حمید اور حدیث مبارک ءِ توکا زکات ءِ چی حکم موجود ہے؟ اصل اش کہ چونائی ءَ زکات ءِ ہما بنیادی فلسفہ یا بنیادی حکمت کہ اسلام ءَ آہی فرضیت پہ مسلمانانی سرا، ہما صاحب حیثیتانی سرا واجب کتا، یکے ہمش کہ چاگرد توکا، معاشرہ توکا درستیں انسان، کلیں انسان، یعنی یک برابرا نہ آں، یک پیما نہ آں۔ لہتے انچیں ہست کہ آ مالدار آں، لہتے انچیں ہست کہ آ مال نے، لہتے انچیں ہستاں کہ آ تنگ دست آں، لہتے انچیں ہستاں کہ آہانی دست پچیں، آہاں مال ہا کشادہ آں۔ نوں ہمے چیز ءِ گیشینگ ءِ واسطہ کہ ہر یک انسانی ءَ دومی انسانی ءِ ضرورت یا حاجت بہ بیتیں، اسلام ءَ اے کانسپٹ ایر کتا۔ پرچہ ہمیشی ءِ حل کنگ ءِ واسطہ بازیں چاگردانی توکا مثال طور پر سوشلزم اتک، آئی یک وجہ ہمیشہ کہ چون، مطلب، سوشلزم ءَ چون کو ہرچی کہ انسان ہست اتاں، آ انسانانی مال ءِ ہما اختیار کہ ہما انسان ءِ جند ءَ کمائینگ ءَ انت، چاہی پچ گپت، ریاست ءِ دستا دا۔ یعنی درستیں مردم کہ ہستن ریاست ءِ توکا، آ مال ءِ اصل مالک ریاست انت۔ تو بلی تئی، مطلب، انکم بازیں یا تو گیشتر کمائینگ ءَ ئے، تو، مطلب، تئی چی سیلری سک بازیں، بلے تئی اے سیلری تئی مطابق خرچ کنگ نہ، بلکہ ہما ریاست کہ ما ہستیں یا ہما حکومت کہ ہستیں، آ آئی ءَ درستیں مردمانی سرا برابری ءِ بنیاد ءَ تقسیم کن۔ یعنی ایشی ءَ ہما ملکہ ءِ کہ ہست ءَ، اختیار ءِ کہ ہست ءَ فرد ءَ آ پہک ءَ پچ گپت۔ ایشی مقابلہ ءَ کیپٹلزم ات کہ ہنونی زمانگ ءَ سرمایہ دارانہ نظام کہ رائج ایں، آ ہمے ات کہ آہی چونکو آہی ہما کہ معاشرہ ءِ توکا ایدگہ طبقات کہ ہستاں، آ پہکا اگنور کتاں، ہما حق کہ ہستاں ایوکا فرد ءَ دات کہ ہما سیر ءَ چہ سیر تر بوان بو، غریب غریب ءَ چہ غریب تر بوان بو۔ بلے اسلام ءَ نہ، اسلام ءَ نہ انسان ءِ ہما حق کہ فردی ہستاں آ پہکا ختم کو، نہ انسان ءَ پہکا اختیار دات کہ ہرچی بکن، اناں، بلکہ معاشرہ ءِ توکا ہر انسان ءَ دومی انسان ءِ گوما ہمگرنچ کو۔ یعنی اگاں یکے صاحب حیثیت ایں، آئی ءَ مال ہا، اللہ رب العالمین آئی ءَ دولت داتا، دگہ اگاں آہی یک براتے، یک مسکینے، یک غریبے، یک فقیرے ہست، آ چاہی بے حاجت نہ ایں، بلکہ ہمے مال کہ آہی ءَ ہستیں اللہ رب العالمین ءَ داتا، آہی یک حقے واجب کت ہمیشی سرا کہ آ وتی ہما غریب ءَ، ہما مسکین ءَ، ہما فقیر ءَ یا ہما اصناف زکات کہ ہستاں آہانی سرا تقسیم بکن۔ قرآن مجید ءَ چونائی ءَ اسلام ءِ بنیادی ہما رکن کہ ہستاں کہ اسلام ہمانی سرا اوشتاتا، آ رکنانی توکا یک رکنی زکات ئیگیں۔ یعنی زکات اسلام ءِ بنیادی رکنے کہ اگاں آ رکن ءِ یکے انکارا بکن، بزاں اسلام ءِ بنیاد ءِ رکن ءِ انکارا کنگا انگو۔ پہ ہمے واسطہ زکات فرض ایں، اسلام ءَ فرض کتا ہر ہما مردمیا کہ آ صاحب مال ایں، صاحب حیثیت ایں، اللہ رب العالمین ءَ آئی ءَ مال داتا، آئی شروط ہستاں، پدا دیمترا ذکر کنیں۔ قرآن مجید توکا ہم ہر جاگہ کہ گیشتر کہ نماز ءِ ذکر اتکا، اودا زکات ءِ ذکر اتکگ بو۔ حتیٰ کہ 70 ءَ چہ گیش ہنچیں جاگہ ہستاں قرآن مجید ءِ کہ اودا اقیموا الصلاۃ و آتوا الزکاۃ۔ نماز ءَ قائم بدارے، نماز ءَ برجم بدارے، زکات ادا بکن۔ و دومی یک کانسپٹ کہ قرآن مجید ءَ بیان کتا کہ خذ من اموالہم صدقۃ تطہرہم و تزکیہم، کہ تو چہ آہانی مالانی توکا زکات پچ بگر یا زکات بگر یا زکات بکش، بنیادی کانسپٹ چی ہمشیں کہ آ آہانی توکا پاکیزگی بیاری، یعنی آہانی مال توکا پاکیزگی بیاری، آہانی جند توکا پاکیزگی بیاری۔ پرچا زکات لغوی ہم اگاں ما ڈیفینیشن ءَ بچاریں، زکات یک معنی لغت معنی ہمشی پاکی، تطہیر، و یک معنی ہمشی النمو و زیادہ۔ کہ یک ہما زکات لغوی کانسپٹ ہم ما بچاریں، لغت کانسپٹ ہم ما بچاریں، آ گوں شریعتی اصطلاحی کانسپٹ ہم یک مطابقتی ربط داری۔ پرچا کہ زکات اسلام ءَ کہ فرض کتا، اسلام ءَ کہ وتی بنیادی رکنانی توکا مان کتگ گوں، آہی یک بنیادی کانسپٹ ہمشیں کہ انسان ءِ جند ءَ ہما کاملیں یک انسانے، انسان کجام وہد ءَ کامل بوت کت کن کہ آ چہ ہر قسم ءِ خرابی ءَ پاک و صاف بہ بی و معاشرہ ءِ توکا، چاگرد ءِ توکا یک آہی رولے بہ بی۔ اے یک چون بنیادی حوالہ ءَ یک معاشرتی رولے اسلام ءَ وتی سیریں مسلمانیں مردمانی سرا ایر کتا، تاکہ آ پہکا بری و ذمہ نہ کہ من وتی جند ءِ، وتی چکانی، ذمہ داری ءَ ادا کناں، آہانی واسطہ مال کمائیناں، آہانی واسطہ بلڈنگز بنداں، من وتی دنیا ءِ ہرچی کہ آسراتی ہستاں آہاں زوراں، بلے منی کش ءِ ہمساہگ، منی کش ءِ مطلب برات، آ کہ آ حاجت ہست، حاجت مند، من چاہے بے حال بہ اناں، بلکہ اسلام ءَ و دگہ یک کانسپٹ حدیث توکا ہم بیان کنگ بوتا کہ تؤخذ من اغنیائہم و ترد الی فقرائہم، کہ زکات ءِ یک بنیادی مقصدے ہم ہمے ایر کنگ بوتا کہ زکات ہرچی کہ سیریں فراوانیں مردم ہستاں، چہ آہاں گرگ بیت و ترد الی فقرائہم، کہ مسلمانیں فقیر ہستاں، ہمانی نیمگا برگ بی، ایر کنگ بی۔ یعنی شریعت ءَ ہما بنیادی کانسپٹ، ہما بنیادی کانسپٹ کہ زکات ءَ ایر کتا، آ یکی و بنیادی ہمشیں کہ ما انسان وتی جند ءِ توکا پاکیزگی، صافی، شری بیاریت و دومی ہمشیں کہ ہما فقیریں، محتاجیں، مسکینیں مسلمانیں برات ہستاں، آہانی ہم کوپگ بہ بی، آہانی ہم کارا بیت انگو، بلکہ اے مال آہانی سرا حقے ایری کتا۔ اے حقے کہ اے حق ءَ مطلب شیں کہ آ چہ لوٹگ ءَ چہ پیش، اے نہ کہ تئی کرا یک مسکینے بنت، تئی کرا طلب بکن نہ، بلکہ اے فرض انت تئی سرا، پہ ہمے واسطہ اگاں اے زکات ادا کنگ مہ بی، آ انسان گناہگار بی، پرچا کہ زکات ءِ منکر، ہما کہ زکات ءِ منکر گوشگ بی، آ زکات ءِ انکار کلیاً بکن۔ صحیح۔ کہ زکات ءِ من وجوب ءِ انکاراں، آ اسلام ءَ چہ خارج بی۔ ہاں، یکے ہستیں زکات ءِ وجوب ءِ قائل ایں، بلے زکات دات کت نہ کن، آ گناہگار یا نہ دنت جان یا نہ دنت جان کنتے، بلے وجوب ءِ اقرار ءَ کن، وجوب ءِ اقرار ءَ کن، بلے آ دیگ ءِ توکا سستی کن، دیگ ءِ توکا مطلب نزوری کن، آئی حکم دگہ، بلے یکے زکات ءِ وجوب ءِ کلاً انکار ءَ بکن، آہی توکا ہچ شک نہیں کہ چہ اسلام ءِ جند ءَ در کیت انگو۔ نوں پہ ہمے واسطہ قرآن مجید ءَ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ احادیث ءِ توکا وقتے کہ ما چاریں، آہی بنیادی فلسفہ یا بنیادی نظریہ یا بنیادی حکمت کہ زکات ءِ ایریں، آ انسان ءِ جند ءِ تکمیل یا انسان ءَ ہما کمال ءِ درجہ ءَ سر کنگ و ہمے وڑا وتی غریب معاشرہ، غریب طبقات کہ ہستاں، آہانی چارگ، آہانی فکر کنگ، پرچہ اے انسان ءِ یک دلی یک ہمدردی، پدا چونائی ءَ زکات محبت جوڑ کنگ ءِ ہم یک بلاہیں سببے۔ پرچا کہ تو یک مسلمانیں براتی ئے، او پدا اے یک نفسی سکونی، راحتی، تاہیر انسان دل توکا کاری۔ یعنی انسان یک مردمے کارا بیئیتیں، او چونائی ءَ اگاں یکے غور بکن، فکر بکن، کجام ہم یک انسانے یک وتی مسلمانیں براتے کارا بیئیتیں، آ سکون ءَ، آ تاہیر ءَ، آ اطمینان ءَ محسوس کن، دگہ ہچ چیز توکا محسوس کت نہ کن۔ پرچا کہ آ انسان کہ یک دومی انسانے کارا کیت، آ مسلمان یک دومی مسلمان کارا کیت، آ سکون و آ راحت ترا دگہ جاگہ نصیب نہ بی، آ ترا دگہ جاگہ نہ رسی۔ پہ ہمے واسطہ اسلام ءَ انسان ءِ کاملیت کنگ ءِ خاطرا، مسلمان ءِ کاملیت کنگ ءِ خاطرا، یک چاگردے، یک معاشرے شریں جوڑ کنگ ءِ خاطرا، اے کانسپٹ یا اے رکن مئے سرا فرض کتا تاکہ معاشرہ ءِ توکا بیلنس بیئیتیں، ہر انسان دومی انسان ءِ حاجت بیتیں، آئی ءَ سیرین ءَ غریب ءِ حاجت بی، غریب ءَ سیرین ءِ حاجت بی، ہر یکے دومی ءَ یک مربوطیں، یک منظمیں، یک معاشرہ چاگردے جوڑ کنگ ءِ واسطہ زکات ءِ یک بلاہیں اہمیتے۔ صحیح، باز زبردست، باز جامع انداز ءَ واجہ زکات ءِ مثال بیان کو۔ اور اے المی ہے کہ معاشرہ ءِ سرا اے زکات ءِ دئیگ ءِ اثرات کپیت۔ انچو کہ کسانیں کانسپٹ ہمیشی کہ ما باز جاگہ کہ زکات دئیں، بالخصوص رمضان ٹائم ءَ، تاکہ ما آدگہ مسلمان ہم مئے گونا عید ءَ شراکت بکنن، انچو فطر ءِ حوالہ ءَ، صدقۃ الفطر ءِ حوالہ ءَ، تو ایشی باز وشیں انداز ءَ واجہ بیان کو۔ جی مالکہ اور شما۔ ایشی چہ ابید اللہ پاک ءَ شمئے سرا فرض کتگاں۔ خدا اللہ پاک قرآن شریف ءِ توکا یک ہبرے گوشی کہ وتی ذات ءِ سرا ظلم مکنے۔ یاد بدارے گلیں چاروکاں، اگر ما کوئی بھی خرابی کنی دنیا ءِ توکا، ما آ خرابی وتی ذات ءَ مکنی، یعنی وتی ذات ءَ ما ظلم کنی، بلے اللہ پاک ءَ جو چیز مئے سرا فرض کتگاں، یقین بکنی آ روح ءِ تسکین ءَ، آ مئے روحانی تسکین ءَ، مئے روحانی سکون ءَ۔ مراگش ءَ پدا جاری کنیں، بلے ادا وہد اتکا کسانی بریک ءِ، زیری کسانی بریک ءِ پدا شمئے ساڑی بیں، مئے گون بیتاں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، شمئے گورا یک بابرکتیں ماہے آتکگ۔ اللہ پاک ءَ اے ماہ ءَ شمئے سرا روچگ فرض کتگ انت۔ اے ماہ ءَ آسمان ءِ دروازگ پچ کنگ بنت، جہنم ءِ دروازگ بند کنگ و شیطان بندیگ کنگ بنت۔ ایشی ءِ تہا یک شپے ہست کہ چہ 1000 ماہ ءَ شرتر انت۔ کسے چہ اے شپ ءِ نیکی ءَ زبہر بوت، آ بزاں حقیقت ءَ زبہریں مردمے۔ سحر و افطاری ءِ لذت و تراویحانی برکت۔ سحر مومناں روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں۔ وش اتکے گلی چاروکاں، بریکاں چہ، بریکاں چہ ساری انچو کہ من گوشگ ءَ اتاں کہ من کدی کدی غور کناں کہ اللہ پاک ءَ جو مئے سرا فرض کتگا، جو فرائض ءَ مئے سرا، آ مئے وتی روحانی سکون ءَ۔ یعنی کہ من بریکاں چہ ساری ہمے گوشگ ءَ اتاں، مرچی را حج یا عمرہ ایکسپیرینس جست کتا، تو آئی تاثرات یکدم الگ بیتگا۔ اور آ جب اوداں چہ اتکگا، آیانی نیچر، یعنی کہ یک اگر سختیں مردمے بیتا، نرم بیتا، یعنی کہ آئی نیچر ہی چینج بیتا۔ اور انچو ما توحید ءِ ہبرا بکنی تو توحید یک اللہ پاک ءِ ما توکل کنگ و توکل اللہ یک ہمکریں مزنیں پاورے کہ ایشاں چہ مستریں پاور بالکل بھی نیستی، یعنی کہ توکل اللہ کہ اللہ انچی سوا کس نہیں، یعنی کہ مئے مات پت پیشک استا، لیکن اللہ اگر مئے کسے مرضی ءَ پورا کن، یعنی کہ یک گلاسے آپ بھی مارا کسے داں تو اللہ ءِ حکم ءِ بغیر مارا کسے دات نہ کن۔ اے توکل اللہ ءِ کہ ما اول اللہ ءِ کرا بلوٹیں، پدا دگرانی ما امید بکنیں، اول اللہ ءِ ما امید بکنیں۔ اے انچیں روح تسکینے کہ ایشی انچیں مستریں طاقت نیستیں۔ خیر، ما زکات ءِ بابت ءَ گپ ءَ اتیں، ما واجہ ءَ جست کناں کہ واجہ، زکات یکے تو کیا کیا دئیگ لوٹی، دومی قرآن شریف ءَ اللہ پاک ءَ جو مارا سکین داتا، ایشی ءِ بابت ءَ چیزے بگو۔ چشیں زکات ءَ ہم چونائی ءَ کہ کیرا کیرا دیگ لوٹی، ایشی ہم قرآن مجید ءَ گیشینتگ انت کہ انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفۃ قلوبہم والغارمین وفی الرقاب وفی سبیل اللہ وابن السبیل فریضۃ من اللہ، کہ اللہ رب العالمین ءَ ہما مردم کہ آ صاحب حیثیتیں، آہی ءَ مال ہست و ہما نصاب ءَ اتکگ و توام ءَ، و آ مال ءَ سالے بر گوستا، نوں اے زکات ترا ادا کنگی انت۔ ترا کیرا ادا کنگی انت؟ اے قرآن مجید ءَ مارا شری سرا گیشینتگ و داتگ کہ آ ہشت جاگہ آ تو ہما زکات ءَ دات کت کنے۔ آئین توکا اولی کہ انما الصدقات للفقراء والمساکین، کہ صدقہ یا ہمے زکات کہ ہستیں تو شے کیرا دیے، اولی فقیر ایں، دومی مسکین ایں۔ اچھا، فقیر و مسکین درمیان فرق چی ایں؟ عربی زبان ءَ گوشاں کہ اذا اجتمعا افترقا و اذا افترقا اجتمعا۔ یعنی دو ہنچیں مترادفیں لفظاں، اگاں اے یک جاگہ بوتاں، یعنی معنی مختلف بوت کت کن۔ اگاں یکے آتک، دومی جاگہ گپت کت کن۔ یعنی اگاں یک جاگہ ایوکا فقیر آت، اے توکا مسکین کیت انگو، بلے وہدے کہ یک جاگہ بوتاں، فقیر و مسکین دوئیں یک جاگہ اتکاں، آہاں یک بنیادی فرقے۔ فقیر ہما ایں کہ آہیا وتی ہما زندگی ءِ ضروریات کہ روزمرہ ہستاں، آئی ہچ نیستاں، پہکا ناپیداں، یا ہستاں ہما نیما چہ کمتر ہم ہستاں۔ ٹھیک۔ اے فقیر۔ دومی مسکین ہما ایں کہ آ ہما حاجت کہ ہستیں، مثال طور پر آہیا مطلب روچی 1000 روپیہ کار بی، بلے آئی کرا تقریباً 600 یا 500 ہم 1000 پورا نہیں۔ یعنی اے 1000 تک پورا کنگ ءِ ذمہ داری ہمش انت کہ مسکین ءَ، ہما کہ صاحب حیثیت ایں، ہما کہ صاحب نصاب ایں، ہما کہ آئی سرا زکات فرض کنگ بوتا، آ ہما فقیر ءَ یا مسکین ءَ بدنت۔ یکے وا ہمے گیشینگ بوت کہ آ اول سرا فقیر یا مسکین کجام یا کہ آئی اختیار کن، کجام یا کہ دیگ لوٹی، آ زکات ءَ دات کت کن۔ پدا والعاملین علیہا، یعنی بچہ چونائی ءَ زکات ءِ پچ گرگ ءِ واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زمانگ ءَ و خلفائے راشدین زمانگ ءَ لہتے مردم دارگ بوتا کہ آہاں شتا ہما سیریں مردمانی کرا زکات پچ گپتگ انت و آورتگ انت بیت المال ءَ، پدا ہما غریب و مسکین و فقیرانی سرا بہر و بانگ کنگ بوتگ انت۔ نوں ہمے مردم کہ ہمے زکات ءِ پچ گرگ و زکات ءِ جمع کنگ ءِ ذمہ داری آئی دیگ بوتا، آہی ہم تو زکات دات کت کنے۔ والعاملین علیہا، یعنی ہما کہ ہمے کارا کنگ آیاں، رواں مردمانی کرا سیرینانی ءَ ہما زکات کہ آہاں براں، آہاں پچ گراں، جمع کناں کاراں، آہاں ہم تو زکات دات کت کنے۔ و ہمے وڑا والمؤلفۃ قلوبہم، مؤلفۃ قلوب اصل اش انت کہ ہما کہ تو آہانی دلانی نرمی کنگ ءِ خاطرا، مطلب اش انت یکے تو گندگائے کہ آئی مسلمان بوگ ءِ چانسز ہستاں، بلے کافری، بلے تو آئی ہمے وتی نیمگا آرگ ءِ خاطرا کہ تاکہ آ دین اسلام ءِ طرف ءَ راغب بہ بی، دین اسلام ءِ طرف ءَ بیتیں، تو آہیا چہ زکات ءِ مالاں دات کت کنے، بلے اے نوں ہما وہدا کہ تو زانے کہ ایشی دین اسلام گوں یک بلاہیں نرمی ہا، یا دین اسلام نیمگا یک بلاہیں چانسزے ہست، اے وڑیں حالتانی توکا تاکہ آئی تالیف قلبی خاطرا، تاکہ آئی دل توکا یک نرمی بیاری، یک محبتی، یک الفتی تو جوڑ بکنے اسلام بابتا، ایشا ہم تو دات کن۔ دومی مسئلہ شیں، یک ہنچیں سرداریں قومے یا قبیلہ مستریں مردمے کہ آہی اسلام آیگ نیمگا یا آہی شر بوگ وجہ آہی ہرچی کہ رعایا ہستاں یا ہرچی کہ آہی جہل مردم ہستاں، آ ہم دین اسلام طرف کایاں، ایشاں ہم یعنی تو زکات دات کن، یعنی تالیف قلب خاطرہ، دلی محبت اسلام گوما ہمگرنچ کنگ خاطرہ تو زکات آہاں دات کت کنے، بلی آ صاحب نصابی، مطلب چین آئی زکات یعنی غریبی نہیں، مسکینی نہیں، بلے تو چوش کہ آئی اسلام نی یک بلاہیں چہ مقصدی اسلام میں یک بلاہیں حکمتے کہ ادا بیان بوگائیں کہ تو گندگائے مثال طور پر یک علاقہ ہے، یک مستری مردم تو لہتے سستی ہا، لہتے کاہلی ہا، بلے مسلمانی، بلے دین اسلام سرا آوڑا عمل کنگا نہیں۔ من اگاں آہی گوما اے احسانا بکناں یا اے تالیف قلبی خاطرہ ما آئی مالا بدیاں، آ اسلام نیمگا پہکا کیتیں و آہی اسلام نیمگا آیگ وجہ آئی ہرچی کہ جہلے مردم ہستاں، آ درا اسلام نیمگا کایاں، اے یک بلاہیں ہم۔ بلے ادا وجہ دگہ چیزے نا کہ اے پیمیں مردم اگر تو اے گوشے کہ من ترا زکات دئیگاں، تو زکات دئیگے تو اے پیمیں مردم اکثر کہ جو تو گو کہ یعنی دل سخت ہیں، تو آیانی توکا یک مرضے آیانا ہستیں، تکبر و غرور مرض، تو آئی جب تو ترا زکات دیں گے تو میں سمجھا یہ کوشش ہے کہ آئیے ایگو تو ہرٹ کو۔ جی۔ ادا اسلام ہر وقت حکمت گپا جا۔ ادع الی سبیل ربک بالحکمہ والموعظۃ الحسنہ۔ حکمہ چی؟ حکمہ یک انچیں عامیں لفظے کہ آہی توکا ہما وہدا کہ تو ہما کارا کنگائے، آ کارا ہنچو سر انجام بدے، ہنچو تو آ کارا بکن کہ آہی نقصانات مباں۔ سمجھگا؟ آ ہر زمانگے کہ دومی زمانگا مختلف بوت کت کن۔ پرچہ حکمت یک انچیں چیز، ان لہتیں زمانگ توکا مثلاً چین تو مانو یکے برون ڈائریکٹ بگوشاں، کجام ترا زکات دیاں، یک مجمعی توکا ما گپ بجناں، آئی بلکہ ہارٹ بھی ہمیں گپ سرا۔ آ دل برداشتہ بھی ہمیں گپا دلا زوری۔ نو حکمت اشیں کہ اے جاگہ ترا گپ جنگی نہیں۔ حتی دعوت میدان، مثلاً چین ترا یکے روگی دعوت دیگی، تو آئی دین اسلام طرف آرگ لوٹگائے، نو کجام وسائل کہ تئی واسطہ دستیاب ہنونی ضروریت مطابقہ، ہما حکمت بنیادا تو وتی پیغام، مثلاً چین بعض انچیں چیزاں کہ منا صرف اور صرف منی مقصد چی ہما پیغام دین اسلام منا سر کنگی۔ اب پیغام سر کنگ واسطہ لہتی ثانوی چیز ہستاں کہ ما آہاں کارمرز کناں، استعمال کناں تاکہ منی ہمیں پیغام، اصل مقصد منی ہمیں پیغام سر کنگی۔ صحیح۔ نو حکمت ہمیں تقاضایا کن تو اگن دیت کہ منی ہمیں زکاتا کہ ما ہما مردما دیگا آیاں، آ وتی انائے مسئلہ کن، وتی ایگوئے مسئلہ کن، ترا آوڑ کنگ نہ لوٹی۔ پمشا حکمت چارگ لوٹی۔ کجام یک چیزے توکا، چونے دنیاوی معاملاتاں توکا ہم تو بچارے، دین اسلامی احکاماں چہ ابید، تو دنیا توکا حکمتا چہ ابید، و حکمت گوشیں ہما چیزا ہما جاگہا ایر کنگ و ظلم خلاف۔ حکمت ظلم و موتا اپوزٹ ہم، متضاد ہم۔ ظلم ہمشی کہ ہما چیز کہ آ جاگہ ایر کنگی، ما اے جاگہ چیز کن، دگہ جاگہ ایر بکناں۔ حکمت نہ، حکمت ہما چیزا ہما جاگہ ہما وڑا ایر کنگ، یا ہما گپا ہما جاگہ ہما وڑا جنگ، تاکہ چہ آہیا تئی ہما مقصد بنیاد اثر بہ بی، و آ دومی مردم چہ آہیا مائنڈ مکن، آئی ایگوئے مسئلہ جوڑ مہ بی، آئی انائے مسئلہ جوڑ مہ بی۔ نو ای تالیف قلبی خاطرہ ای چیز ترا دیما آرگ لوٹی۔ کہ آئیا حال دیگ لازمی نہیں۔ ضروری نہیں۔ تو مطلب شن کہ کجام وریا، کجام یک طور و طریقہ یا وتی ہما مسئلہ یا تو کجام وڑا سر کت کنے، ہما اندازہ بکنے۔ یعنی ای المی و ضرور نہیں کہ من ڈائریکٹلی آئیا برو بگشاں کجا ای زکات زرہ من ترا ہمیں واسطہ داتگا تاکہ تئی دل نرم نہ، بی، دل اے نہ، خیر بلے مطلب چی، ہاں، ہاں، اچھا، گوشگ اجازت چونکہ واجہ گو کہ مطلب صاحب حیثیت، من ادا یک کسانی گپے گوشگ لوٹاں، آ زمانگ دگہ بیتا جب انسان کرا کہ من نرمی دل بیتا۔ انی واجہ من چار گیا کہ مئے لوگا اگر مئے کامے گپے گوش گیا کہ اگر ما اللہ ناما گوشت بار کن گئی، سمجھو عید قربانی، قربانی یک انچی چیزے، من وتی گولی چاروکاں بھی گوش گیا کہ اگر یکی کسانی دو گوشت ٹکر ہم داں، اے بھی یک خیراتی ما اللہ ناما کنگی، قربانی ہے۔ تو گوشت، دو گوشت ٹکر ہم داں، دو دعا بھی دیتا کہ چلو ایشی مارا یاد کو۔ بلے مئے کرا چی بھی کہ ہمشی کہ من، ظاہر ہے بلے مئے آس پڑوسا سجی صاحب حیثیت ہاں، سجی وتی وتی پسا قربان کن گیا۔ آئینی کرا کہ گوشت روتے تو اماں واپس پلٹی جا کہتے اور گوشی کہ اے تو منا کلی اڈی دا تو بلائیں یک جنگے جوڑ بھی۔ ہاں، یعنی کہ قربانی گوشت سرا۔ اور دومی لوگے مردم جو استے حیران بھی کہ مطلب ایک قربانی تو کن گئے، لیکن یہ زحمت، یہ رحمت ہے نہیں، مردم تی واسطے زحمت جوڑ کن گیا۔ تو گو کہ اما جو صاحب حیثیت تھی، آئی ءَ را وتی دعوت دیگ ءِ واسطہ، لیکن انی جو استے دعوت ءَ را مردم دگہ پیم سمجھا، اور اشی ءِ بنسبت اگر یک مستحق مردمی اگر تو بدے، منی خیال ءَ آ چیز ءِ ویلیو ءَ گیشتر زان۔ اصل ءَ اے ضروری نہیں کہ اے ہما مصارف اتاں کہ تو ادا وتی زکاتاں دات کت کنے۔ یعنی اے المی نہیں کہ تو زکات لازم ہمدا بدے۔ اے چاریں چیز، ہمیں ہشتیں چیز کہ ہستاں قرآن مجید ذکر کتگاں، یعنی تو گندگا ئے کہ ما ادا وتی زکاتا بالفرض بدیاں۔ زکات چونائیا زکات جندا ہما مردم کہ صاحب حیثیتی غنی و ہما کہ آ کسب کت کن، کمائی کت کن، آئی طاقت و وسعت ہا کہ کمائی بکن، زکات آئی واسطہ روا ہم نہیں، بلکہ ہما مردم زانت کہ من زکات مستحق نہ ہاں، من زکات ءِ مستحق نہ آں، مصارف زکات ءِ توکا من نیایاں، آئی واسطہ زکات ءِ زورگ حرام ایں ہم۔ و ہمے وڑا ہما مردم کہ زکات صاحب حیثیت ایں کہ زکات ءَ بارت و دنت دگہ مردمی ءَ، آ ہم اے تحقیق ءَ بکن کہ واقعتاً اے فقیرے، واقعتاً اے مسکینے، واقعتاً اے فی سبیل اللہ کارے یا ابن سبیل مسافرے، مسافرانی توکا کیت انگو۔ نو ایشی ءَ تو مثل خیر آ و نفلی، مطلب عید ءِ دوران ءَ ما گوشت ءَ بہر کنیں، نفلی چیزے، سمجھگ ئے؟ آئی اگر تو گندگ ئے کہ منی یک نفلی چیزے واسطہ دگہ یک بلاہیں مشکلے پیداک بوگا ایں، یعنی مئے ہما ہمساہگی توکا کہ تو من ہڈ بلاہیں داتا، گوشت تو من نہ داتا تو یا مثلاً اشیں کہ تو دومی ہمساہگے گیشتے کتگا، منی کمتے کتگا۔ اگر تو گندے منی چاگرد توکا منی ہمے تقسیم کہ من گوشتے کنگا یا ڈیوائیڈے کاری یا یک تنفیری، یک مطلب مشکلاتے جوڑ کن، تو گڑا ادا پدا ہما حکمت ہمشیں کہ ایشی ءَ ہنچیں جاگہے ءَ برو بدے کہ آ محتاجیں، آہی لوٹوکیں، آ پہ تئی سرا دگہ ایذائے یا دگہ احسانے یا دگہ شگانے پر وتا ایر نہ کن، تو ہما چیزا برو ہمودا بدے۔ ما ساری مصارف زکات ءِ گپ اتیں، اودا ما ہما تالیف قلب ءِ تک اتکیں، مطلب دیمے ہما ہشتین انت توکا، جی۔ دیما کہتیں کہ والغارمین۔ غارمین ہما انت کہ ہما مردم کہ آ وامدار انت سک۔ وامدار مطلب باز وڑا مردم بوت کن، باز انچیں مردم ہا مئے شمئے خاص کر بلوچی چاگرد توکا، بلوچی روایت توکا مسائل باں، مطلب اختلافات باں، فیصلہ انت توکا بازیں مردم رو، ہما فیصلہ کنگ خاطرہ، دو قوم یک جاگہ کنگ خاطرہ، آ چون کن ہما زر کہ دگری سرا ہیں، شی زر من دیاں شمارا، شما دوئیں مہ مڑے، سمجھ گئے؟ ای وڑیں یک مردمی کہ وامدار بوگا ہیں، ای وڑیں سببی آ۔ مطلب چی؟ آئی وا پہ وتی ذاتی زندگی، ذاتی حاجت واسطہ ای زر ادا نہ کتاں، بلکہ آ دو برات یک جا کنگ خاطرہ، دو برات توکا ہما مشکلہ ختم کنگ خاطرہ، ہما صلاح خاطرہ، دگہ یکی زراں کہ آ مڑتگاں ہمے بنیادا کہ زراں من بدے، آ شما نہ دیانش، درمیان یک کہتے ہیں، تئی زراں واجہ من دیاں، شما یہ اختلاف ء جیڑہ ختم بکنے، یعنی فیصلہ کنگ خاطرہ۔ ای ہم یک حسابے وامدار بوت، ہمے زر پچا آئی کرا زر نہیں، بلے آئی ہمے صلاح کنگ خاطرہ ای وتی سرا گرانیں بار زو، ای وڑیں مردماں ہرچی کہ وامدار بوتاں، کجام ہم حوالہ ء، یعنی آ وامدار کنگ مطلب حرامین و خرابین چیزی وجہ در وامداری نہ کتا کہ شریں کاری، شریں چیزی وجہ یا وتی کجام یک ضروریت وجہ وامدار بوتا، آ وامدار ہم تو وتی زکاتاں دات کت کنے۔ یعنی ضروری نہیں کہ وامدار بدے۔ ہمیں کیٹیگریز کہ میں بیان کتا، ہشت کیٹیگری ہیں، یک ایشان تو کیٹیگری کجام یا تو گندگا ہے مصلحت کجام بنیاد تو دیگ لوٹے تو آئیے دات کت کنے۔ و ہمیں وڑا دیمترا ہستیں وفی الرقاب۔ وفی الرقاب اصل اشیں کہ آ زمانگا ہما غلام کی بوتگاں کہ آ مردمان کرا غلام بوتگاں یا آہاں وتی ہما واجہاں، مطلب چہ مکاتبہ یک شرعی یک ٹرمز اصطلاحے کہ مطلب چہ من ترا گوشاں من ترا انچو زر دیاں، انچو زر دیگا چہ پد من آزاد بکن۔ نوں تو کم کم آہاں دیانے۔ یعنی ای وڑیں یک مردمی بو، چہ اسلام ء حقیقتاً اگر ما بچاریں، غلامی ء ختم کنگ ء واسطہ کجام بھی یک کفارہ ہستیں، آہی توکا لازم تحریر رقبہ بوننگو، غلام آزاد کنگ بوننگو۔ یعنی ما بچاریں یکی و اشیں کہ زکات ء مصارفان توکا غلام آزاد کنگی ہوں گون کتگ گوں۔ کہ غلام آزاد کنگی واسطہ تو ہم وتی زکاتاں آئی ء دات کت کنے تاکہ آ وتارا چہ غلامی ء آزاد بکن۔ و ہمے وڑا ہنونی علمایاں ہما مردم کہ قید ایں، جیل توکا بند ایں، او آ جیل بندی سبب غرامہ مثلاً آئی سرا اتکا کہ انچو زر آ بداں، نوں آ جیل ء در اتک کت کن۔ لہتے علماء معاصرین آ ہم آئی توکا شمار کتگ گوں کہ اگاں آ کافریں ملکیا کافرانی کرا قید ایں، کافراں آئی ء بند کتگ و آہاں لہتے کنڈیشن دتگ کہ آہاں توکا لہتے شنگ انچو زر بدن نوں آ در اتک کت کن۔ ای بنیادا ای مدتا ہم ہما قیدیا زکات زراں دات کت کنے تاکہ وتارا آ بگیشین و در بکن۔ صحیح، اے چیچو بیتا واجہ؟ اے تقریباً ششا ما شما سر بوتیں۔ باقی جو دو بچتگاں، جی۔ آیانا ما رو یک بریک نیمگا، بریک چہ واتر کنے کا ہمودا چہ کنٹینیو کنے۔ جی گل چارکاں، اے ہشت نصاب زکات ہیں کہ کئے کئے زکات دیگ لوٹیت۔ اے ہشت نفرانی واجہ مئے دیما گوشت کہ مسکین و فقیر و ہما مردم کہ آئی ما لوٹیں دل نرم بیتیں اور انچیں مردم کہ غلام آئی آزاد کنگے واسطہ۔ تو اے شش واجہ مئے دیما بیان کتا، باقی دو بچتگاں، اے دوئینانا ہم بیان کنے اور ما لوٹا کہ شما بیش کنے۔ ضروری نہیں کہ زکات ہر رند یکے مردم دیگ بیتے۔ اگر آ مسکین ہے، اگر دئیگی ہے تو شر ہیں، شریں گپے، لیکن آئی علاوہ دگہ بھی ہشت مصارف زکات ہے، تو یک بریکی نیمگا رویں، بریک چہ واتر کنی کا انشاءاللہ گپا دیمتر بنت۔ مومناں روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں، مومناں روچگ۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ء فرمان انت، روچگیں مردما دو وشی رسیت، یکے وہدے آ دبوچ کنگا بیت و دومی وہدے گوں وتی رب ء دچار کپیت۔ و روچگ ءِ اجر و ثواب ءَ گندیت و گل و شاداں بیت۔ سیدنا جابر رضی اللہ عنہ روایت کنت، دو جہان ءِ سردار ءِ فرمان انت کہ روچگ انچیں اسپر انت کہ بندہ ءَ چہ جہنم ءَ رکینیت۔ جی گل چاروکاں، مراگش ءِ تہا یک بر پد شمارا وش اتک کنیں۔ واجہ علی گوں ما ہمراہدار ایں، واجہ مارا گوشگ ءَ اتاں کہ صاحب نصاب کئے، یعنی کئے کئے ما زکات دیگ لوٹیں۔ جی واجہ۔ سچن زکات ءِ خیر ما شما تقریباً کہ گیشتریں بہر و گوشتگ کہ کئے را و کئے را ما شما زکات دات کت کنیں۔ باقی دو ہما مصارف یا دو جاگہ کہ مارا دیگ لوٹاں زکات ءَ پش کپتگ۔ یکی و ہمشیں کہ و فی سبیل اللہ، یعنی اللہ رب العالمین ءِ راہ ءَ ہما مسلمان کہ اعلاء کلمۃ اللہ ءِ خاطرا، اللہ ءِ دین ءِ سربلندی خاطرا میدان جہاد ءَ در اتکگاں، ہما مجاہد ءِ واسطہ ہما ضروریات کہ ہستاں، مثال طور پر ہما جنگ ءِ میدان ءَ کہ آہانی ضرورت بی، آ فی سبیل اللہ تو اللہ ءِ راہ ءَ آہاں زکات ءَ دات کت کنے، خرچ کت کنے۔ اشی بابت ءَ پدا فی سبیل اللہ ءَ گا بازیں، پرچا کہ یک عام لفظے کہ اللہ ءِ راہ ءَ، آیا چہ اشیا چہ مراد ہرچی کہ دین ءِ راہ، مطلب مدرسہ، مسجد یا اے چیزاں زکات دات کت کنے نہ کنے، اشی بابت ءَ علمایانی یک بلاہیں اختلافے ہا، بلے شرتر و بہتر و راجح ہمے مارا گندگا کیتیں کہ ای صرف اور صرف اعلاء کلمۃ اللہ ءِ خاطرا ہما مردم کہ در کیتیں، ہماہی جوڑ کنگ ءِ خاطرا، ہماہی تجہیز ءِ واسطہ، ہما ضروریات سامان کہ ہستا، ہمے راہ ءَ تو زکات ءَ وتی خرچ کت کنے۔ باقی لہتے گوشی ہما کار کہ دین ءِ اشاعت ءِ، دین ءِ ترویج ءِ، دین ءِ شنگ و شانگ ءِ کار ہستاں، یا مثال طور پر ہنونیں زمانگ ءَ میڈیا ایں کہ آ گوشاں ففتھ جنریشن وار کہ ہمیشی بنیاد ءَ چی بیتیں۔ بازیں علماء ءَ ہمے چیز گوشتہ کہ اگر مثال طور پر یک اسلامی چینلے جوڑ کنگ بی کہ آہی توکا خاص دین اسلام ءِ شنگ و شانگ، دین اسلام ءِ ہما شبہات کہ منکرین اسلام اش کناں، آہانی جواب دیگ، پرچہ ای دین ہم یک قسم سربلندی گوں۔ لہتے علماء ہم ای فیلڈ ءِ توکا زکات ءِ دیگ اجازت داتا۔ بلے عموماً پرچہ کہ ہما قرآنی نص کہ چی گوشگائیں و مفسرین چی آئی چی مراد زرتا، آ ہمشیں کہ اللہ رب العالمین راہ ہما مردم کہ پہ جہاد میدان در کایاں، اے راہ ءَ تو وتی ہما زکات ءَ خرچ کت کنے، زکات ءَ اے جاگہ دات کت کنے۔ و آخری کہ آ ہستیں وابن السبیل، آ ہما مسافر کہ آ سفر ءِ دوران آئیں یک ہنچیں جاگہے، بلے آ وتی علاقہ ءَ، وتی ملک ءَ آ چہ مصارف زکات ءَ توکا نیتیں گو، یعنی وتی علاقہ ءِ سیریں مردمے، آئی ءَ زکات ءِ ضرورت نہ ایں، بلے ہنو سفر ءَ در اتکا ہنچیں جاگہے آئیں کہ آئی ءَ نوں بوت کت کن زر ءِ ضرورت بہ بی یا کجام یک مسئلہ ءِ سرا اتک کت کن۔ اے مسافر واسطہ ہم اسلام، اب چہ اسلام یک آفاقی دینے، عالمگیریت آئی توکا ہا۔ یعنی آ اسلام انسان ءِ کجام ہم یک ضرورتے مد نظر کتا، وتی نظر چیرا کتا، و آئی واسطہ حکم و مصلحت بنیاد، حکمت بنیاد خاص کتگا۔ پرچہ مسافری بازیں رخصت ہستاں، مسافری حوالہ مسافر نمازا تو قصر کنے یا جمع نماز ہستیں گوں، ہمے بنیادا ہما مسافر کہ آ بلی وتی علاقہ توکا صاحب حیثیتے، صاحب مالے، آہی زر ہا، بلے یک ہنچیں علاقہ ءَ اتکا کہ اودا حاجت مندیں، حاجت آہی مشکلات ہست ہنچیں چیزانی، ای چیز توکا ہم تو آہی زکاتا وتی مسافرا دات کت کنے۔ فریضۃ من اللہ، ادا اللہ رب العالمین آخرا ای ہشتیں مصارف کہ ذکر کتاں، پدا ہمے مارا گوشگائیں کہ ای اللہ رب العالمین نیمگا چہ فرض کنگ بوتا۔ یعنی ای ہچ قسم احسانے نہ کہ ما یکے زکات دیگایاں نما، و پدا اشیا قرآن مجید ہم گوشی کہ ولا تبطلوا صدقاتکم بالمن والاذی، کہ وتی صدقہ و خیرات و زکاتاں احسان کنگ مردمان سرا یا مردمان تکلیف دیگ بنیادا باطل مکنے۔ پرچا ہنو من یک مردمی اگاں زکات دیاں، حتی علماء اشی ہم گوشاں کہ من مثلاً شو یکے زکات داتاں، پدا ہمے زکات دیگ بدلا من آئی بگوشاں کہ پر من دعا بکن۔ آ گوشاں ای ہم جائز نہیں۔ پرچا کہ تئی ہما خالص کہ، پرچا ہر زکات ایک عبادتی، زکات ایک عبادتی، مالی عبادتی۔ و ہر عبادت واسطہ نیت ضرورت ہے۔ و آ نیت خالص للہ رب العالمین، اللہ رب العالمین واسطہ بی۔ و ہمیں وڑا ہر عمل قبولیت واسطہ دو شرط، یک شرط نیت خالص بی، یکی ہما وڑا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتا ہما وڑا کنگ لوٹی۔ ہمیں وڑا زکات دیگ طریقہ کار کہ ما زکات یکی دیں، پدا آہی ءَ چہ یک احسانے یا چہ آہی ہمشی بدل ءَ دگہ چیزے تمنائے انسان دل توکا ہچ قسم ءَ میاری۔ آ پہکا خالص اللہ رب العالمین واسطہ ہمے پرچا اے سرا فرض کنگ بوتا۔ من رواں ہما مسکین ءَ یا ہما فقیر ءَ یا کجام ہما مصارف زکات کہ استاں، آہی ءَ دیانے، آہی ءَ پدا دگہ یک احسانے یا دگہ یک ایذائے یا آہی ءَ کمتر لیکگ چہ وتا کہ منا اللہ رب العالمین ءَ مال داتا، من آہی ءَ دگہ من احسان کناں، انا، بلکہ اے تئی سرا فرض کتا اللہ رب العالمین ءَ۔ اگن تو اے فرض ءَ ادا مکنے، قیامت ءِ روچا ترا اللہ رب العالمین جست کن۔ صحیح۔ پدا تئی مال ءِ پاکی ہی ہمشی ءِ توکیں، اے مال ءِ تئی جند ءِ درست برکت، پچا زکات ءِ یک معنی ہمشی نمو و زیادہ۔ و حدیث ءَ کہتے ہیں کہ ما نقصت صدقۃ من مال، کہ ہچ صدقہ مال ءِ توکا کمی نیاری، کمی نیاری، گیشی کاری۔ و یمحق اللہ الربا و یربی الصدقات، کہ اللہ رب العالمین شی ربا یا سود توکا من تنگی کاراں، کمی کاراں، و یربی الصدقات، صدقات توکا من اضافہ کناں، گیشی کاراں، آئی توکا زیادہی کاراں۔ یعنی انسان ءِ مال توکا، انسان ءِ زندگی توکا اللہ رب العالمین یک ہنچیں برکتے داں کہ آ اے چیزاں چہ کنگا گوں آ ہچ وڑیں تنگی، ہچ وڑیں کمی، ہچ وڑیں نقصانے آ محسوس نہ کن، نہ چاریت۔ صحیح۔ واجہ ادا تو زکات ءِ مصارف بیان تو، بلے ما لوٹاں کہ کمو اے چیزے ہم وضاحت بکنے کہ زکات، صدقات اور خیرات شن درمیان ڈفرنس چی، فرق چی؟ پدا شی بعد ما گڑا ترا یک سوال جست کناں۔ اصل شن زکات چونائی عموماً قرآن مجید توکا صدقہ لفظ ہم پہ زکات واسطہ استعمال کنگ بوتا۔ ہنچو کہ ما شما اے آیات وانت کہ انما الصدقات للفقراء والمساکین، کہ صدقہ کئی واسطہ ہیں؟ مطلب فقیر و مسکین و ہمیں چیز کہ ما بیان کتا۔ یعنی زکات جند آ خاص کہ استعمال کنگ بی فقہی کتابانی توکا یا قرآن مجید توکا، آ خاص ہمیں فرضیں زکات واسطہ استعمال کنگ بی۔ بلے صدقہ، صدقہ توکا دوئیں اتکت کنن۔ آئی توکا پہ ترا ہم آیات یا ہم حدیث سیاق و سباق چارگ لوٹی کہ آیا اشیا چہ مراد صدقہ نفلی صدقہ ای یا نہ فرضی صدقہ ای۔ فرضی صدقہ وہ ہمشیں کہ مثال طور پر مارا، ما صاحب مال بوتیں، صاحب حیثیت بوتیں، اے صدقہ مئے سرا فرض کنگ بوتا، اے زکات گوشگ بی۔ ہمیں وڑا صدقۃ الفطر آ فرض کنگ بوتا، آ مطلب تو صدقہ گوشگ بوتگ گوں، بلے آہی چہ مراد فرضی صدقہ زورگ بی۔ عام صدقہ کہ مثال طور پر میگا گوشنتی، آ صدقہ نفلی صدقہ واسطہ استعمال کنگ بی، یعنی غالباً وقتی صدقہ لفظ استعمال کنگ بو، آہی چہ مراد چی زورگ بی؟ نفلی صدقہ نفلی زورگ بی۔ صدقہ، جی۔ زکات غالباً کہ استعمال کنگ بو، آہی چہ فرضی زورگ بی۔ بلے صدقہ قرآن مجید توکا فرضی زکات واسطہ ہم استعمال کنگ بوتا۔ باقی خیرات چونائی خیر ہرچ کار واسطہ خیرات گوشگ بی۔ بلے اے ٹرمز جند مئے بلوچی زبان ءَ خاص کتا پہ صدقہ واسطہ۔ یعنی صدقہ جند، یعنی بلوچی اگہ من بوشاں یک کشاں کہ تو صدقہ بکن، آ چی لفظ استعمال کن؟ خیرات استعمال کن۔ یعنی من صدقہ کناں یا خیرات کناں۔ اللہ نامہ خیرات۔ اللہ نامہ خیرات کناں، من صدقہ کنگے۔ یعنی اللہ نامہ من اے خیریں کارا پہ مردمانی واسطہ کنگایاں۔ سمجھ گئے؟ یعنی ایشی بنیادی ڈیفینیشن یا بنیادی تک و پہنات۔ واجہ ادا نی، جی۔ گپی صدقہ نام بھی۔ بازیں کس جو استی صدقہ پیسہ زیر گئے، صدقہ مال زیر گئے بھی ترساں۔ یہ چیز تو کدی اشکتا؟ باز صدقہ نہ زیرے، ما صدقہ وار نہیں۔ مطلب اگر آپ مستحق ہم بھی، اگر مستحق نہیں ہم بھی تو صدقہ مال، صدقہ یک چیزی باہر کو تو آئی ترساں، اشی بھی وضاحت ہے کہ چی، چوش پرچا چی بیگی؟ اصل اشی چونائی ابچا ہمے ما صدقہ جند یا زکات جند کہ آہی نزورگ حرام کنگ بوتا آل بیتانی واسطہ، یعنی ہما کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آل بیتاں، اہل اولاداں کہ علی رضی اللہ عنہ، فاطمہ رضی اللہ تعالی عنہ چک نماسگانی یا ہرچی کہ ہما سلسلہ کہ چلگائیں، باقی ہر ہما مردم چہ ہنو انسان ءَ اللہ رب العالمین ءَ اگاں یک حیثیتے داتا، آ زانت کہ ما اے چیزے محتاج نہ ہاں۔ سمجھگا؟ بچہ دگی صدقہ جند خرابیں چیزے نہیں کہ ای بنیاد ءَ شما نزوراں، بلکہ منا فقیرے کنگ باں، من غریبے کنگ باں، من گم کمتر۔ ترسی دل ءَ کہ نا؟ ترسی دل ءَ کہ نا۔ ای اللہ ءَ دین اسلام یک حصہ ای جوڑ کتا، بلکہ صدقہ مطلب ہمینچو فضل، ہمینچو آہی یعنی فضیلت اتکا حدیثاں توکا، حتی اے اتکا کہ صدقہ جند آ چون کن ترد البلاء، ہرچی کہ مصیبت تئی سرا آیگا ہیں، آ مصیبتاں دور کن، تطفئ النار، آ آسا کشیت تئی واسطہ۔ جو اے صدقہ یک بلاہیں، یعنی صدقہ چونا یہ حدیث اتکا کہ الید العلیا خیر من ید السفلی، کہ ہما مردم کہ آ دیوکیں، آ بہتریں، شرتریں، چہ آئی اللہ رب العالمین حیثیت داتا۔ بلے یک مردمی کہ حیثیت نے دات کت نہ کن، شریعت گوشی لا یکلف اللہ نفسا الا وسعها، بلکہ اگاں ما بچاریں باز جاگہ یک مردمی لکھ کلدار دیگائیں، بلے باز جاگہ یکے 100 کلدار دیگائیں، بلے ما اگاں آہانی حیثیت ءَ بچاریں، آہی صدیں کلدار آہی لکھ کے برابر ءَ کارگ، پرچا آہی حیثیت مطابق ہیں۔ اسلام تئی نیت ءَ چاری، تئی دل ءَ چاری، تئی اندر ءَ چاری کہ تئی دل چی گوشگا ایں، کجام بنیاد ءَ تو اشی خرچ کنگا ئے۔ نوں تئی ہما سوال ءِ نیمگا ما کائیں کہ یعنی صدقہ ءِ زورگ ءِ واسطہ ہچ قسم ءَ اسلام ءَ ممانعتی نہ کتا، ہما وھد ءَ کہ تو محتاج بہ بئے۔ تو زانگا ئے کہ مسئلہ شیں من اے صدقہ ءَ زورگا آں یا اے چیزا من زورگا آں، محتاجانی۔ پرچہ صدقہ، خیرات گیشتر چوناں تو عموماً تو ہر کسا دات کت کنے، پرچہ فرضیت آئی توکا گیشتر نہ بوتا، بلے عموماً آ وتی ہنچیں جاگہ تو خرچ بکنے، ہنچیں جاگہ تو بدیئے کہ آ حاجت مندیں، آئی حاجت ہستیں۔ باقی اے کانسپٹ جند کہ اگر من صدقہ بزوراں، من صدقہ من کم لیکگ باں، یا اللہ رب العالمین بلکہ منا مسکینے بکا، منا غریبے بکا، ایشی ءَ اسلامی اصولاں، اسلامی بنیادا، اسلامی رہبنداں توکا ہچ وڑیں حیثیت نیست۔ اچھا، واجہ ادا زکات ما اکثر گندیں کہ مساجدانی نیمگا چہ یا مدارسانی نیمگا چہ اکثر صفیر کائنت، بالخصوص رمضان ماہ شاید شما بھی مشاہدہ کتا، کراچی شہر ءِ توکا ما سک باز مشاہدہ کتا، مختلف علاقے چہ صفیر کایاں مدارسانی واسطہ۔ تو مدارسانا صدقہ دیگ جائز ہے، او زکات دیگ جائز ہے، یکی تو اے گپ۔ اور دومی اے صفیر کہ کاینت، مختلف شہر، مختلف حصہ رواں زکات خاطری، مدارسانی خاطری زکات لوٹا، تو اے پیم کنگ جائز ہے اور صفیر ایز اے معاوضہ دیگ بھی یا ہمیں زکات کہ اے زوری کاری شچے چیزیں پرسنٹیج دیگ بھی؟ اگر پرسنٹیج دیگ بھی تو اے پرسنٹیج دیگ جائز ہے؟ اصل ایش انت چوناہی ءَ بچار ما ساری ءَ ہمودا کہ آیت ونت پہ فی سبیل اللہ مصارف زکاتانی توکا ما اے چیزے نیمگا کمو اشارہ کت کہ فی سبیل اللہ یعنی اللہ ءِ راہ ءَ تو ہم زکات دات کت کنے۔ اے نوں لفظ پہکا گیشینگ نہ بوتگ کہ فی سبیل اللہ چہ مراد صرف اور صرف جہاد ایں یا نہ۔ صحیح۔ گیشتریں مفسرین، گیشتریں علماءانی رائے ہمش ایں کہ ادا چہ مراد صرف اور صرف اللہ ءِ راہ ءَ جہاد ایں۔ یعنی اگاں تو مساجد واسطہ، مدارس واسطہ باید تو زکات مدیے، ہنچو صدقہ دیے، پرچہ ای ہم معاشرہ یک ضرورتے۔ چونائی ءَ بچارے، چونائی ءَ وہ باید ہمشیں کہ ہما ملک یا ہما دولہ یا ہما ہستیں ہما ای چیزاں متی بچا یک مسلمان ملکی واسطہ ہمیں وڑا کہ آئی ءَ ایدگہ چیزانی ضرورت ہستیں، ہنچو آئی ءَ دین اسلام سکھے ہم ضرورت ہستیں۔ یعنی ای ذمہ داری چونائی ءَ وہ بیسکلی ہما ملک ءَ کہ ای مدارسانی ہم چارگا بکن، آہانی واسطہ نصاب جوڑ بکن، آہانی استاد ہمے وڑا کہ دنیاوی یونیورسٹیز انت توکا تو آہانی واسطہ اپوائنٹمنٹ کنے، آہانی واسطہ سیلریز ہے تو جابز کریئیٹ کنے، درستیں چیزانی کار ای بنیاد چا مطلب ما ہنچیں سعودی عربا بوتگیں، اودا ہمیشیں، اودا ای نہ انت کہ مطلب ای ذمہ داری ءَ چہ پہکا حکومت غافل ایں۔ آ گوشی منا گوں دین ءَ گوں ہچ کار نہیں، مدارس وتی سسٹم ءَ وت بچلائیناں، مسلمان سسٹم ءَ وت بچلائیناں۔ پرچہ نوں ادا اے مسئلہ جند اتکا، یعنی پاکستان توکا یا مئے شمئے بر صغیر توکا ما شما اگہ بچاریں، اودا گیشتر ہمشیں کہ مدارسانی گیشتر چلائینوک عام مسلماناں کہ آ وتی چما زراں آہاں دیاں۔ بلے من ترا گوا کہ صدقہ بابتا علماءانی اختلاف ہستیں۔ لہتے اشتگ کہ ادا اتکا فی سبیل اللہ، چوش کہ مدارس ہم اللہ راہا، دین اسلام وانینگ راہا، دین اسلام شنگ کنگ یک ذریعہ یاں، پہ ہمیں واسطہ لہتے علماء اجازت داتا۔ بلے بہتر و شرتر و احتیاط ہمیشی توکا ایں کہ فی سبیل اللہ چہ مراد ہما کانسپٹ کہ فی سبیل اللہ گیشتر کہ قرآن مجید توکا ذکر کنگ بوتا، آئی چہ مراد جہاد زورگ بوتا۔ صحیح۔ پہ ہمیں واسطہ دا جہاد زورگ بی۔ باقی ای کہ مثلاً شن چونائی یا من تو کہ معاشرہ ضرورتی ہر مسلمان واسطہ المی کہ پہ مدارسان تعاون بکن۔ ای نہیں کہ من بگشاں من زکات، چہ زکاتا چہ علاوہ صاحب ثروت ہا، صاحب حیثیت ہا، اللہ رب العالمین ہم مال داتا، و چونائی یا مال چوش کہ اللہ رب العالمین ترا داتا، ای یک نعمتی۔ ای نعمت کجام وقت ہم پچگرگ بوت کت کن۔ صحیح، پرچہ بالکل۔ قرآن مجید توکا ہستیں کہ قیامت روچا بلکہ ہما مردم کہ آہاں اللہ رب العالمین راہ خرچ نہ کتا، آ ہمے تمنا یا کنا، ہمے لوٹا کنا کہ اے اللہ تو مارا زندگ بکا، مارا زندگ بکتیں انچکیں وہدی تک کہ فاصدق واکن من الصالحین، تاکہ من صدقہ بکتیں و چہ نیکیں مردمان، صالحیں مردمان بکتیں۔ ای اللہ رب العالمین ترا ای نعمت داتا، ای نعمتا غنیمتی بزاں و اشیا ہما راہاں خرچ بکن کہ اللہ رب العالمین ترا گوشتہ خرچ بکن۔ پرچہ دگہ حدیثی توکا ہستیں کہ قیامت روچا آ وتی قدمان دیما جت کت نکن، داں ہما وہدا کہ آ چار چیزے سوال جواب مداں، آہن توکا یکی ہمشیں کہ آ مالی چون کمائینتا، یعنی آئی کمائینگ ء جست بیت تو کجام ذریعہ بوتگ، حلالیں طریقہ ء کمائینتگ یا حرامیں طریقہ کمائینتگ۔ پدا ہمے مال تو کجا خرچ کتا، اشی ترا ہم جست کنگ بی۔ نوں مارا ای چیز چارگ لوٹی کہ مئے معاشرہ، مئے چاگرد یک بلاہیں ضرورتی مدارس پورا کنگ آیاں۔ بلے آئین توکا چی خامی، چی ردی، بلے ای مئے معاشرہ ذمہ داری ایں، یک مسلم معاشرہ، یک مسلم چاگردی ذمہ داری ایں کہ آ ذمہ داری حکومت سرا ایں، حکومتی ادا کنگا نہ ایں، نوں مارا ادا کنگ لوٹی۔ باقی سفیراں پرچا یک مردمے وتی وقتا خاص کنگائیں پہ ہمے چیز واسطہ۔ سمجھگائے؟ نوں ایشیا ہما مدرسہ کہ وتی منتظمین ہستاں یا مہتمم ہستاں، آ کجام بنیادا آ اے زکات ءَ، من ترا گوشاں کہ راجح ترین قول منی نزدیک ءَ ہمیش انت کہ آ باید مدارس و مساجد ءِ نیمگا خرچ کنگ مہ باں۔ بازیں علماء ایشی جواز قائل داتگ و فی سبیل اللہ توکا اتکت کناں، بلے من گیشتر ہمے نیمگا شتگاں کہ بایدیں اے راہ، ہما راہ کہ اللہ رب العالمین ءَ گشنت جہاد ءَ، ہما کہ گیشتر علماء راہ ایں، آ ہمودا خرچ بکنن۔ باقی سفیر وتی وقتا خرچ کنگا ایں، وتی وقتا دیگا ایں، ہمے کار واسطہ ضرور آئی ءَ ہم چک ہنا۔ مئے معاشرہ یک بلاہیں مسئلہ اے، چہ مرچی کمک مردم گپ بجائیں بابتا کہ آ مطلب ملا بہ بی یا عالم بہ بی، پچا حقیقتاً وتی ضروریات ءَ ہر کہ بچارے، منا چک نیست، منی چک خرچ نہ لوٹاں، منی چک عید واسطہ من مطلب تچاں گرداں وتی جندا ہید کناں پہ ہمانی خرچ درچ واسطہ۔ و ما ملا و عالم بابت مئے ذہن ہمشیں کہ آ و ہچ مکاں، 10,000 کلداری من دیاں، من 10,000 کلدار سرا چنچو من احسان آئی سرا کناں، آ ہمیش سرا چہ گزارہ بکن۔ نہ، آ ہم تئی وڑا یک انسانے، آئی ہم ضروریات ہستاں، آئی ہم چک و چلانگ، آئی ہم چکانی خرچ و درچ لوٹی۔ آ وتی خرچ درچ کجا چون گشی، چون کنت؟ دگہ کارے تو نیلے، تئی مدرسہ آئیں یا تئی سفیرین و ہمے 24 گھنٹہ ملکانی توکا، ہمے بازارانی توکا چکری برسو چندہ کنت، دگہ کارے وا آئی ٹائم ہی نہیں۔ گڑا ضرور آئی ترا یک حصہ، یک چیزے پر آئی گشینگ لوٹی۔ و آئی پدا چونائی ہم منی ای یک ریکویسٹے ہما مہتممین کہ ہستاں یا ہما مدیر کہ ہستاں، پچا انو یک استادے تئی کرا 20 سال تک وانینگا ایں۔ تئی مدرسہ ءَ وانینگا یا تئی مسجد ءِ امام ایں، پیر بو، کماش بو، نوں آ کارا انجام دات کت نہ کن، خلاص تئی تعلق ختم بی نہ، بلکیں آہی چکانی رودینگ ءِ ذمہ داری ہم تئی سرا بہ بی گوں۔ ہمے وڑا کہ پنشن ءِ سسٹم ءَ ایدگہ جابزانی توکا ہستیں، تئی ہم بایدیں، پرچا آہی وتی 20 سال ءِ، 30 سال ءِ زندگی وقف کتا تئی واسطہ، آ کہ نوں حاجت مند ایں، ضرورت ایں، تو آئی ءِ دستا کشے یلہ کن انہ، بلکیں آہی ترا ہم ہما وڑا عزت و احترام گوما یک شریں وقت، چہ باوقاریں معاشرہ، باوقاریں چاگرد، عزت داریں چاگرد، ای چیزا ہنچو بایدیں بکن۔ و چونائی صدقہ بابتا کہتیں کہ ہما ہفتیں مردمان کہ اللہ رب العالمین عرش سائگ چیرا جاگہ داں، آئی توکا یکی ہمشیں کہ آ وتی صدقہ یا ہنچو اللہ راہ خرچ کناں کہ راستیں دست نزان چپیں دست، مطلب چپیں دست نزان راستیں دست چی داتا۔ صحیح۔ یعنی ای اخلاص تئی توکا بہ بی۔ یعنی کہ یعنی مختصر کہ ما سفیر کمک ءَ اے زراں چہ کت کنیں۔ اگر نہ، نہ، ایشیا ہما مدرسہ کہ مطلب سفیری مقرر کتگ و ہما سفیری رہ داتا ای فیلڈ توکا، آ ضرور آیا یک پرسنٹیج یا یک سیلری یا معاوضہ بدن۔ معاوضہ بدن۔ ٹھیک۔ و آئی مقرر کتگ۔ ایشی اجازت ہست۔ ایشی تو مطلب شنگ کہ آ تئی کرا کہتی ہمیں اعلان کن فلان جاگہ مدرسہ ہے، تو مدرسہ واسطہ دیگا ہے، ترا ہما مدرسہ واسطہ بدئی۔ ٹھیک۔ اگر سفیر ءَ ترا دیگی وت وتی انچو صدقہ تو دات کت کنے، ہر کسا صدقہ دیے تو دات کت کنے، بلے آئی واسطہ ہما مہتمم یا مدرسہ ہما کہ ہما یہ مقرر کتا، آئی ریسپانسبلٹی کی چہ سیلری بدنت۔ جی مالک۔ مطلب ہما مذہب ءَ ما اکا نام اگری عبادت کنی فرض سرپد بی، اللہ پاک ءَ ما وترا باز اور کنی، توکل کنی، بلے ہما مذہب ءِ جو رہبرا جو مارا سرپدی دیاں، جو مارا صحیح راہ پیش دارا، اگر آ مہ بیتی نا، شاید مرچی ما قرآن شریف وانگا مارا باز انچو کہ در ملکا قرآن شریف وانگا چکنا چکا من جو مسلمانی فیملیز آں، تو ہما مردمان ما ویلیو نہ دی۔ اور یہ حقیقت ابری کہ مئے لوگا یک فیملی استی، مئے میتگا یک فیملی استی، ما ایک کمو واضح رہی، ما باز بلے مسٹیک کنی کہ یک فیملی استی، آ جو استی انچوش مولوی آں، آ باقاعدہ جنین مدرسہ چلائن گیا، یعنی مردین مدرسہ چلائن گیا، بلے یک کسانی کارے آنی بھی چکانی خواہش آں، تو آنی بچک اگر یک بائیکی بھی تیز ہلائنے، گوشی ملا نی وہی حالی۔ مطلب ما سجی ہائی لائٹ کنی ما۔ ہائی لائٹ کنی۔ تو ما بیدے کہ اگر یک مذہبے ما یک ارزشت زانی، ما زانی کہ جنت چیئے، دوزخ چیئے، و جنت دوزخ کے راہ مذہبی، اسلامی، نمازی، زکاتی، لیکن ای نماز وانینگ، زکات وانینگ، قرآن وانینگ، اللہ احکام مئے کرا پجارینگ، نی وہ پیغمبر نیستی نا، نی ای اما پیغمبر کار دیما برگایاں تو آیانا ویلیو بدی۔ یکی کارا سجینانی سرا مدے، انچو ما گو الگ الگ پرسنالٹی ایر کنیں، انچو آ الگ الگ پرسنالٹی ایر کنیں، انچو واجہ گو آئین چکانی بھی خواہش ہستی، اگر آ مئے کمک کنگے اور بیدے کہ ما این پوری زندگی ہے یک ذمہ داری بزیریں اور اینا ویلیو بدے، سجین چی مزنی ابر اینا ویلیو بدے، بلکہ دنیاوی تعلیمان چی دینی تعلیم دیوکارا گیش ویلیو بدے، پرچا کہ ہمیں تربیت کا۔ واجہ ما پدا وتی سرحالا کئیں، اے تو بالکل دلے گپ کو، ما اے چیز ہمیشہ غور کنا، اے چیز بیتے میں معاشرے کو، اے چیز باز غلط بیتے، منا باز غلط لگی۔ اچھا، ما انچو بریک ءَ چہ ساری ءَ گپ ءَ اتیں، انچو ما گپ ءَ اتیں کہ مئے چمانی دیما مستحقیں مردم موجود ءَ، بلے ما ہما دامیل دیر رویں یا وتی سیاد وارثی گندیں یا وتی پسندیدہ مردمے گندیں، آیانا زکات دیں، جبکہ مئے لوگ ءِ توکا کسے مستحقی یا مئے پڑوسی یا مئے ہمساہگ ءِ توکا کسے مستحقی، ایشی اے ہبرا کمو وضاحت بکن۔ ایشی اصل ایش انت کہ چونائی ءَ و ہما زکات ءِ جند ءِ مصارف و ہمیش مطلب فقیر و مسکینی و گیشینگ بوتہ۔ بلے اگاں تئی جند ءِ یک رشتہ دارے، یک سیادے، یک ہمساہگے کہ آ تئی جند ءِ لوگ ءِ توکا انت، تئی جند ءِ مطلب سیاد و وارثے و آ ہمے کیٹیگریز ءِ توکا کیت انگو، و تو ادا اشی ءَ یلہ کنے، ادا نہ دیئے و روئے دگہ جاگہے دیئے، پرچا و قرآن مجید تو گوشی و بذی القربی، کہ ترا اول سرا ہما مستحقین کہ ہستاں کہ تو آنی لوٹ چارگا بکنے، آنی حاجتا پورا بکنے یا ہماہاں تو زکات بدیے، اول سرا چہ بذی القربی شروع بکن کہ تئی ہما نزدیکتریں مردم۔ پرچا چونائی اگہ ما بچاریں ہمے ذی القربی ہستاں، آئی یک حقے تئی سیادی حقیں۔ اگاں پدا تئی ہمساہگ بو، آئی یک حقے تئی ہمساہگی حقیں، یک حقے آئی مسلمانی حقیں، یک حقے آئی فقیری حقیں، چار پنچ حقاں کہ یک جاگہ بوگا آیاں، اے چار پنچیں حقاں مثال طور پر ما ایشاں درستاں یلہ کناں اور رواں یک ہنچیں جاگہے دیانے کہ بوت کتکا مثلاً شے منا باریں کجام بنیادا یا کجام کانسپٹا یا چی مفادی من گندگاں کہ من ادا یلہ کناں دگہ جاگہ دیانے، بلکہ نہ، اسلام بنیادی فلسفہ، اسلام بنیادی نظرہ ہمشیں کہ اول سرا تو ہما زکات ءَ اگہ دیگ لوٹے یا صدقہ ءَ دیگ لوٹے یا کجام یک شریں نیکی کنگا ئے، اول سرا وتی جندے لوگ ءَ چہ بچار، کجام مستحقینے ہا، کجام کہ آ زکات ءَ آہی ءَ تو دات کت کنے، آ فقیری یا مسکینی یا ہمے مصارفانی توکا کیت انگو کہ آ تئی تحت النفقہ، تئی زیر کفالت نہ انت۔ پرچہ زکات ءَ تو ہما جاگہ ءَ دات کت کنے کہ مثلاً چین کہ آ تئی مات مہ بی، تئی پت مہ بی، یا تئی پیرک مہ بی، یا تئی بلک مہ بی، ای جاگہ تو زکات دات کت نہ کنے، بلکہ ادا فرض انت تئی سرا، بحیثیت چک تئی سرا حق انت اسلام ءَ ایر کتا کہ تو آئی خرچ و درچ ذمہ داری بزور۔ ہمے وڑا مات و پت کہ گندگائیں، مثلاً چین آئی چک کسانیں، گونڈیں، یا مثال طور پر آئی ءَ تو زکات دات کت نہ، پرچہ ہرچی کہ اصول ہستاں و ہرچی کہ فروع ہستاں، اصول ءَ چہ مراد ماتیں، پتیں، پیرکیں، بلکیں، تہ جہل ءَ ہر چیز ءَ بروتیں۔ و ہمے وڑا ہرچی کہ فروع ہستاں، مطلب چکیں، نماسگیں یا کڑاسگیں، ای ہرچی کہ ای سلسلہ کہ روتیں، ایشاں تو زکات دات کت نہ کنے۔ بلے مثال طور پر تئی یک براتے، تئی یا مثال طور پر ناکوے، تئی یک کجام یک رشتہ، ناکوزتکے، تئی تروزتکے، تو گندگا ئے کہ آ حاجت مندیں، آئی ءَ من زکات ءَ دات کت کناں، ہما مصارفین توکا کیت انگو، ہما کیٹیگریز توکا کیت انگو، ما آہاں یلہ کناں و دگہ جاگہ رو انہ، بلکہ صلہ رحمی یک بلاہیں تقاضہ، یک بلاہیں لوٹے ہمشیں کہ پرچہ اے باز حق ءَ ما انچو ذکر کو، اگاں مثال طور پر تئی سیاد بو یک حقے سیادی ءَ گیں، پدا ہمے سیاد تئی ہمساہگ بو یک حقے ہمساہگی ءَ گیں، پدا و چنائے مسلمانی، پدا چنائے فقیری، اے چار پنچ حقاں کہ تئی سرا آیگایاں، او تو اشاں ادا کت کنے، ہمے یکیں چیز ذریعہ۔ یعنی موسٹلی ما کوشش بکنیں، واجہ گپے لبا لبا ہمیشیں کہ اگر تئی نزدیکیں مردمے اور غریب و مسکین ہے، تئی برات ہے یا تئی کس و قوم ہے، اور پدا تئی ہمساہگے تو آئی سرا تئی ذمہ داری زیادہ ہیں تو اودا بدے، بلے باز جاگہ کہ ما دیر دیں تو منی خیال ءَ ریاکاریت کو شمار بی، نام و نمود واسطہ کہ پلانی ءَ منا مدد و کمک کتا۔ اے پہلو ءَ بھی واجہ گونا انشاءاللہ ڈسکس کنے۔ ہمیں فکر گونا ادا یک بریک نیمگا رویں، بریک چہ واتر کنے کا انشاءاللہ گپا دیمتر بری۔ مومنا روچگ دپائیں، اتکا رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، مومنا روچگ دپائیں۔ اللہ ءِ محبوب رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، سحور بکن ات کہ سحور ءِ ورگ ءَ برکت انت۔ سحور کنوکانی سرا اللہ رب العزت رحمت دیم دنت۔ سردار دو جہاں رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، جنت ءِ ہشت دروازگ انت، چہ آیاں یکے ءِ نام الریان انت و چہ اے دروازگ ءَ ایوکا روچگیں مردم گوزنت۔ جی گل چاروکاں، مراگش ءِ تہا یک پر پد شمارا وش اتک کنیں۔ ما گپ و تران کنگ ءَ اتیں زکات ءِ درگت ءَ۔ جی واجہ، ما ہمے جست ءَ اتاں کہ تو انچو کہ گو کہ عزیز اور اقارب جو نزدیکیں مردماں، آیانا سرا مئے سہ چار حق بیں تو پیسرا ما ہمایانا بدیں۔ لیکن بعض مردم آیانا نہ دیں اور رواں کہ دور دراز یک جاگہ یک مردمی دیں نام و نمود خاطری کہ مئے نام بہ بی کہ فلاں مردم مارا زکات داتا۔ تو ایشی اے پہلو حوالہ بگوشے کہ ایشی چے جو استے حکم ہے مئے معاشرے کا۔ ایشی وشیں قرآن مجید ہم اے چیز گشینتا کہ ہما مردم کہ آ وتی مالاں خرچ کن رئاء الناس، کہ مردمانی پیش دارن خاطرا کہ مردم منا بگنداں، کہ مردم، بچہ ای وڑیں عملا قرآن مجید گوشی کہ قیامت روچا ہباء منثورا، کہ ای عملا ہچ حیثیت اسلام توکا اللہ رب العالمین کرا ہچ وڑیں نیست۔ پرچہ ایشی مزد ترا ہمدا دیگ بی کہ مردم ترا گلائی، تئی مطلب تعریف آ کن، گوجہ فلانی چوشیں صدقہ دیوکے، فلانی چوشیں زکات دیوکے، او تئی چہ ہر عمل مساری اگو کہ بنیادی ہما نیت تئی چارگ بی، آیا تئی نیت خالص ایں پہ اللہ رب العالمین واسطہ تو اے کارا کنگا ئے یا نہ مردمانی گلایگ، مردمانی تعریف، مردم منا بچارا، مردم منا گوشن چوشیں بلاہیں صدقہ دیوکے، خیرات دیوکے، اے چیزا اسلام کنڈم کن، بلکہ منع کن، بلکہ تئی عمل ایچ بابت قبول ہم نوی۔ عمل قبولیت بنیادی شرطانی توکا یکے ہمشی ہر عملی بی دین اسلام ہے کہ آہی توکا اگر تو ریائے مان کو پہ مردمانی چارگ واسطہ، پہ مردمانی گلایگ واسطہ کہ مردم منا بگوشن فلانی چشیں بلاہیں عابدی، فلانی چشیں بلاہیں قاری، فلانی چشیں بلاہیں عالمی، فلانی چشیں بلاہیں زکات دیوکی، منی بنیادی مقصد ای بی بی، آ عملا دین اسلام توکا بلکہ قیامتا میزان توکا ہچ وڑیں حیثیتے نیستی، بلکہ تو ای وتی مالا خرچ کنگا ئے، تو پرچہ وتی نیت خالص نہ کن اللہ رب العالمین واسطہ؟ ای تئی ای مال کہ ترا اللہ رب العالمین داتا، ای بوت کت کن گوں سیکنڈانی توکا چہ تو پچ گرگ ہم بہ بی۔ صحیح۔ تلک الایام نداولها بین الناس، کہ ای روچ کہ انسانا اللہ رب العالمین زندگ کتا، ای مرچی باندا بدل بوت ہم کت کنا۔ مرچی تو غنی ئے، تو سیر ئے، باندا فقیر ہم تو بوت کت کنے۔ پہ ہمے واسطہ ای مال و ای نعمت کہ ترا اللہ رب العالمین داتا، شی غنیمتے بزاں و ہما وڑا خرچ بکن کہ ا تئی و اللہ رب العالمین درمیان معاملہ بہ بی، بلکن بندہ ترا تعریف و توصیف ضرورت و حاجت مہ بیت، تو دل توکا چیز مہ بیت۔ واجہ نی ما گپ جنیں نصاب زکات کہ نصاب زکات چچو بیگ لوٹی تو آ مردم سرا زکات پرے اور آئی چے تک و پانات، چے آئی تعداد بہ بی، چچو کچا زر بہ بی، چچو کچا سہر بہ بی، اے حوالے مارا بگوشے۔ اصل چہ زکات پدا ہمیں نصاب ہم مختلفیں کیٹیگریز ہستاں، مطلب شیں کہ سہر ہیں یا چاندی و نگرہ ہیں، ایشی نصاب دگر۔ ہمے وڑا مثلاً نشیں کہ مال انت توکا ما بیائیں پسیں، پسے نصاب دگر، اشترے نصاب دگر، گوکے نصاب دگر، یا کشاورزی چیزاں انت توکا ما بیائیں آہی نصاب دگر۔ بل ما بنیادا چہ سہرا زورنی، یعنی یک انسانی کرا، یک مسلمانی کرا 85 گراما چہ برز سہر بو۔ 85 گراما چہ برز سہر یا 7.5 تولہ چہ برز، پرچہ 7.5 تولہ، 85 گرام یا 20 مثقال، ای درا یکیں چیزاں، یعنی مختلفیں نام، مختلفیں ٹرمز۔ صحیح۔ یعنی 20 مثقال، 85 گرام یا 7.5 تولہ چہ گیش آہی کرا سہر بو و سال بر گوست، گڑا آہی زکات بریں، آہی زکات ادا کنگ لوٹی۔ پر تو چون زانئے ترا چنچو زکات بر؟ ای تو روئے، مطلب ہما ہنونی زمانگ تو زکات کشگئے تو جست کنے 85 گرام قیمت چنچکیں۔ ٹھیک۔ سمجھگئے؟ مطلب 85 گرام قیمت اگاں 5 لکھیں، گڑا اشی یک آسانیں طریقے من مردماں گوشگ لوٹاں کہ تاکہ آ بزاناں وت زکات چون بکشیں۔ 5 لکھا تقسیم کن 40 سرا، ہرچی نتیجہ دات زکاتیں۔ صحیح۔ سمجھگئے؟ چونائی ءَ وا 2.5، یعنی 2.5 اشاریہ، یعنی ہر لکھ سرا ترا 2500 کشگی ہیں۔ بلے آسانی طریقہ ہمشیں، تو روئے جست کنے، مطلب 85 گرام قیمت چنچکیں سہرے، یا 20 مثقال قیمت چنچکیں، یا 7.5 تولہ قیمت چنچکیں، ترا سونارا مطلب گوا 10 لکھیں یا ترا گوشتے 5 لکھیں، تو آ وڑا اگاں نزانے تو ہمشی ءَ 40 سرا تقسیم کا، 40 سرا تقسیم کو، ہرچی کہ نتیجہ دراتک، آ تئی بزاں زکاتیں، آ ترا کشگ لوٹی۔ باقی عموماً ہر لکھ سرا ترا 2500 کشگ لوٹی۔ و اشی ءَ سہرے ہمشیں کہ 85، اچھا، پدا زر کہ مرچی باندا اتکا، پرچا ای زر بدلیں سہر و چاندی یا نگرہ ءَ۔ آ زمانگا کہ قیمتاً کہ مہلوکاتا معاملات کتا، یا درہم داتا یا دینار داتا۔ درہم و دینار ہمے سہر و چاندی گوشگ باں یا نگرہ گوشگ باں۔ ہنونی زر حکم ہم ہمشیں۔ مثلاً ہر کسی کرا 85 گرام قیمت کچا زر بو۔ سمجھگائے؟ 85 گرام قیمت چنچ بو، یعنی اگر 85 گرام قیمت 5 لکھ بالفرض، و آئی کرا 5 لکھ بو، ای 5 لکھ زکات بر اگاں آئی سال گوستا، یعنی ہمیں سال، سال حال علیہ الحول بہ بی، یعنی زکات نصاب دو شرطاں، یکے ہمشی کہ نصاب مکمل بہ بی، دومی ہمشی کہ آئی سال بر بگوزی۔ سال کہ بر گوست او نصاب پورا بو، آ ترا فوراً ترا زکات ادا کنگ لوٹی، یعنی آئی فرضیت واقع بوتا تئی سرا، ترا ادا کنگ لوٹی۔ نو سہرے ما چی گوشت؟ 85 گرام یا 20 مثقال یا 7.5 تولہ، اے تئی کرا بو، سال بر گوست، ترا ایشانی زکات بر ترا دیگ لوٹی۔ و ہمے وڑا اگن تئی کرا زر ہمینچو بو کہ آ 85 گرام کچا زر بوتاں، پدا ترا ریٹ معلوم کو، تئی زر ہمینچو اندازہ بوتاں، آہاں ہم زکات برن، ترا زکات ادا کنگ لوٹی۔ باقی کہتے نگرہ ہے، یعنی چاندی ہے، آئی ء تقریباً 52.5 تولہ کہ تئی کرا ہمینچکا یا ہمیں مقدار زر بو، یا ہمینچو چاندی و نگرہ بو، یا ہمیں مقدار زر بوت، ہم آہاں زکات بریں۔ پدا ہم آہانی زکات کشگ طریقہ ہمیں 2.5 والا پرسنٹیج ہیں کہ ہر لکھ سرا ترا 2500 کشگ لوٹی، یا پدا تو روے ہما قیمت جست کنے، مطلب 52.5 تولہ چاندی یا نگرہ قیمت چنچکیں، اے زر ترا معلوم بوت، کرا ہمینچو ہستا، ترا اے زکات کشگ لوٹی۔ پدا مثال طور پر لہتی کرا سہر ہا، لہتی کرا زر ہا، سمجھ گئے؟ یعنی سہر ہم آہی نصابہ مکمل نیائے گایاں، و زر ہم آہی مکمل نصاب نیائے۔ آیا ایشاں ہور کت کن نہ کن، ایشی بابت ہم علماء رائے ہستیں۔ لہتے علماء گوشی کہ ایشاں ہور بکن، پرچا کہ اے یکے دومی بدلاں، و ہمیں بنیادات یعنی جمع بکن، اگر یعنی قیمت ہمینچو ات، 85 گرام سہرے یا جو ہستیں 20 مثقال طلا ہے یا 52.5 تولہ چاندی ہے، تو شانا زکات پر صاحبی بی۔ واجہ ادا ایک کانسیپٹ ہستے، میں تو کا گیشتر مسلمان ہوتا، شاید من سمجھا کہ بری و ذمہ کنگے استا یا بچہ اینگے استا دیگر راہیں ہم کراس جنگ کشنتے، گوشنتے کہ زکات تو ہما چیزا پرے کہ آتی استعمال ہما بے۔ سور تو میں استعمال ہے ہمارا گورے، بالخصوص جنے آدم گوشے کہ سور تو میں استعمال ہے تو کہ ہمارا پرے۔ اور اسی تو میں ایک دگہ جی، جی، بالکل۔ تو ایشی زکات چون پیر بی؟ سور و ہمارا گورے میں استعمال ہے تو کہ زکات تو ہما چیزے سرا پیر بی کیا ایر بی بی؟ اور میں جو خاص کر بلوچی جنین آدماں، مطلب میں بلوچی سوٹ چو مہنگا مہنگا، من اے بھی اشکتا، من کلیئر کرنے کی کوشش کنگیا کہ 50,000 سوٹاں، 60,000 سوٹاں، اور میں وارڈروب تو کا ماشاءاللہ میں اشانی بھی زکات در کہتے۔ اصل اشیں چونائیا اسلامی اصول و قاعدہ ہمشیں کہ ہر ہما چیزے کہ تئی استعمال ہے گئے، و ای اختلاف کہ سہرے درتکا استعمال زکات بر برنے، آئی بنیاد ہمے اصول آئیں۔ یعنی ہر ہما چیزے کہ آ تئی ذاتی استعمال واسطہ آئیں، توری آئی قیمت، مطلب ترا یک لوگ ہا کہ آ کروڑ ہے گئے، سمجھ گئے؟ یا مثلاً ترا بلوچی گد کہ ہستیں کہ مطلب 5 لکھ ہے گئے، بلے آ تئی استعمال واسطہ آئیں، استعمال تو کرے آہاں زکات برنی۔ ہر چیز کہ تئی استعمال ہے، تئی بوٹ بباں، تئی سوٹ بباں، تئی لوگ ببی، تئی پچ بباں، تئی گاڑی بباں، آ تئی ذاتی استعمال واسطہ ہیں، استعمال چیزا ترا زکات برنیست۔ یہ اصول قاعدے ہیں۔ اختلاف اتکا سہر سرا کہ آیا سہر اگا مستعملینی بو، آئی زکات بر برنی۔ سمجھ گئے؟ و آئی بنیادی وجہ ہمشی کہ اسلامی قاعدہ، اسلامی اصول ہمشی، اسلامی پرنسپل ہمشی کہ ہر چی کہ استعمالی چیزاں زکات برنی۔ ادا جمہور علماء یعنی مالکی، شافعی، حنبلی، آہانی کرا ہر چی کہ حنفی۔ حنفی گون نہ اے چیز اچھا، تو۔ گون نہ۔ حنفیانی کرا و ما ہم ہمشی گوشیں کہ راجح ہمشیں کہ ہر چی کہ استعمال کتگیں چیزاں آہاں، مطلب ہر چیزا نہ سہرا آہاں زکات بر استعمال کتگیں نہ، بلے ایدگی ہر چی کہ استعمال کتگیں چیزاں آہاں زکات برنی، لوگ ببی، گد ببی، ہر چی کہ استعمال کتگیں، گاڑی ببی، آہاں زکات برنی۔ نو جمہور آ ہمیں اصول زرتا کہ اسلام و ہر چی کہ استعمال کتگیں چیزاں آہاں سر زکات بر نہ کن، سہر کو ہتے استعمالی پر چاہے زکات بر۔ ادا اساساً لہتے روایات ہست کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا یک گونڈوے ات کہ آہیا لہتے چوڑی دستایا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کت کہ آیا شما ایشی زکاتاں دیے تے نہ دیے؟ آہاں گو ما زکات نہ دیں۔ رسول اللہ کہ ای قیامت روچا آس بنت و دستا دیگ بنت۔ نوں بل ای دستا تی دستا کتگیں چیز استعمال کتگیں چیز دی۔ ہمیں وڑا عائشہ رضی اللہ تعالی عنہا ہم لہتے چوڑی دستا، رسول اللہ جست کت کہ ای چیاں؟ گوشتی کہ ای ما دستا کتگاں بہ زینت واسطہ، تئی واسطہ۔ رسول صلی اللہ علیہ وسلم تو شان زکات دیے؟ گوشتے زکات نہ دیے، ایشانی تر قیامت روچا جست بی۔ نو ایشیا چہ علماء ہمیں زرتا کہ سہر مستثنی چہ آدگہ چیزاں توکا۔ یعنی سہر دگہ یک طریقے۔ او پدا ما ہمیں امام ابو حنیفہ رحمہ اللہ کرا، حالانکہ عموماً آ عقلانی چیزاں چاری، عقلی حوالہ ما بچاریں، وقتی یک اصولی اسلام جوڑ کتا، ہرچی کہ استعمال کتگیں چیزاں زکات برنی، گڑا سہر ہم آئی توکا کیتیں گوں کہ آئی زکات برنی۔ سمجھ گئے؟ بلے ای احادیث، پرچہ قرآن مجید توکا ہم ہستیں کہ والذین یکنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب الیم، کہ ہما مردم کہ خزانہ کناں، ایر کناں، گنج کناں تو ایر کناں چیا؟ الذهب والفضة، سہرا و نگرہ، ولا ينفقونها في سبيل الله، اللہ راہ خرچ نہ کناں، فبشرهم بعذاب أليم، گڑا آہاں دردناکیں عذاب بشارت بدے۔ نو ادا علماء گوشن کہ ادا سہر اور نگرہ یعنی مطلقاً ذکر کنگ بوتا، عام اشتوکا ای تفریق کنگ نہ بوتا کہ آ استعمال کتگینی یا استعمال نہ کتگینی۔ یعنی پمی واسطہ اوشان درہا ایشی توکا قائم بو۔ و ہمیں وڑا دیمترا قرآن مجید ہمیں آیت توکا اللہ رب العالمین گوشی گڑا قیامت روچا ہمیں کہ ما کنز کتگا، ما خزانہ کتگا، ہمیں سہر و نگرہ کہ ما اش خرچ نہ کن اللہ رب العالمین ای چون کنگ با، ای گرم کنگ با، آس توکا، جہنم آس توکا، فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم، کہ گڑا چہ ہمیشانی سببا آ داگ دیگ باں، چی آہانی کش داگ دیگ باں، آہانی پیشانی داگ دیگ باں، آہانی پشت داگ دیگ باں۔ پدا اللہ رب العالمین گوشی، هذا ما كنزتم لأنفسكم، کہ ہمے چیزاں کہ شما وتی کرا ایر کتگاں، خزانہ کتگاں، فذوقوا بما كنتم تكنزون، نو مرچی بچش ات ہما چیزاں کہ وتی خزانہ کتگ۔ یعنی ای مردم احتیاط اگاں بچاری، ای چیزاں اگاں بچاری، آ گڑا احتیاط ہمیش انت کہ اگاں بل سہر استعمالیگی، بل علماء درمیان اختلاف ہا، بلے ای وعید و ای سزا و ای عذاب کہ اسلام ایر کتگاں، شرتر و بہتر ہمیش انت کہ انچکیں بلاہیں مقدار، انچکیں بلاہیں زرے ہم نہیں۔ باید انت کہ آ ہما سہر استعمال کتگیں ہم زکاتا بدن شر۔ چہ جائے کہ مطلب رائے ہستن تو آ ہم وجیہیں قولی، بلے راجح و احتیاط ہمیش توکا انت کہ آ واجہ انچو مالک ء ادا جست کو کہ باز مردمانی کرا گد پچ باز انت، زالبولانی پچ، شما ہم سرپد ئے، ما ہم سرپد ئے، ما و شما شرتر زانے، پرچے کہ مئے کسگ ہالیگ بی اور اے گد زیرگ بینت زالبولانی۔ تو یک زالبولے اگر گنجائش 10 جوڑی ہے تو شما زانے تا کہ آئی کرا 25 جوڑی ایکسٹرا بھی ایرے، پرچے ہر سیرے بھی تو آئی دو جوڑی، سہ جوڑی نوکی لوٹی، چہ کہ آئی گوستگیں گد پیسرا دگہ سیرے دیتگا جنینانا۔ مارا تو خیر اے شکایت ہستے، تو ہم اے چیزا سرپد ئے۔ تو اے پیم گد کہ گدے تعداد سک زیادہ ہیں، تو باز مردم اے سوال جست کننت کہ گدا ہم زکات پریں۔ ہمیں میں سوال جی، سوال اے سوال۔ من سارے گوشت، ای ہرچی کہ استعمال چیزاں، بغیر تی سہرا کہ اختلاف ہستیں، آہاں زکات۔ نہ، نہ، واجہ گوشی کہ جیسے ایرا۔ بلی، بلی ایرا۔ یعنی 15 جوڑی چہ صرف 10 استعمال تو ہوئے، پنچ ایرا۔ اچھا، منا پینل چہ ایک سوال جست کنگ بیگی کہ پرائز بانڈ سرا بھی زکات ہستی، اور دیگہ یک خبرے من ترا گوشگی کہ اگر جنین کرا سور ہستی، جیسے منی کرا سور ہستی اور منی کرا رقم نیستی اور منی مرد منی زکات دات کا یا نہ کا، ای دوئیں سوالانی جواب۔ اصل شیں پرائز بانڈ اصل چارگ بھی پچا آئی جند سرا ہم علماء اختلاف ہست کہ آیا ایشی پرائز بانڈ زورگ صحیح، صحیح نہیں، سمجھے؟ حالانکہ ما شما چیانی بیان کنگا تے، مثلا شیئرز ہستن کمپنیز ان توکا، یکی کمپنی توکا شیئرز ہست، آیا شیئرز زکات پر برنے سہم گوشنتی یا پرائز بانڈ ہیں؟ اگاں آ یعنی اسلامی اصول و ضوابطانی مطابقہ یعنی اگاں ما آئی ء جائز بکنن، جائزیں چیزے، گڑا آئی ء زکات بر کنگ بی، اگاں ہما نصاب پرائز بانڈ ہمے نصاب حد تک بیت۔ یا مثال طور پر شیئرز ہرچی ہستن کمپنیز ان توکا کہ تئی آ شیئرز، یا مثال طور پر ہنون پراپرٹی کاروبار ہیں، سمجھ گئے؟ اے پراپرٹی کاروبار یا دکان ہرچی کسا موجود، اے درستاں زکات بر چونائی ہے۔ چہ مطلب بنیادی چیز ہنون گد ہیں، اے گد کہ مطلب منی 10 گد جوڑا ہیں یا جنی آدم یہ 20 جوڑا ہیں یا 25 جوڑا ہیں یا مثال طور پر لوگ توکا ایراں، بلے آہی چی واسطہ ایر کتگا؟ آہی ایر کتگا استعمال واسطہ۔ نہ، آئی 20 جوڑی استعمال کا، پنچ ایکسٹرا من زاناں، بلے چی واسطہ ایر کتگا؟ چی دوتکگا تو چیزا استعمال اش کنا، سوریا گورش کنا، دگہ ٹائم یا گورش کنا۔ یعنی ای ہر، مطلب یک لوگا سے چار گاڑی ہا، تجارت واسطہ نہ زرتگنتی۔ گاڑی یک ہی استعمال کن، سمجھ گئے؟ گاڑی یا گاڑی انت، مثلاً ہنچیں گاڑی انت کہ آ، مطلب، کروڑ والا گاڑی ہیں، 5 لکھ والا گاڑی ہیں، بلے آہی استعمال واسطہ انت، آ بلی توری ہنوں دستے کن یا 5 سال بعد دستے کن، آہی غرض تجارہ نہیں۔ چہ ہمیں گاڑی یا ہمیں لوگ یا کہ دکانی ہے بلوچی گجے گدے، مثال طور پر گدی ہست، گد بہا کن بلوچی گد، و دکانی یا تجارت کن، آہی زکات بر، آنکشو عروض التجارہ۔ عروض التجارہ ہمشی کہ ہما سالا ما وتی دکان کہ پچ کو، دکان توکا من چنچکے سامان کہ مان کو، اودا چہ منی سال شروع بو۔ پدا سال کہ توام بو، نو اے ٹائما ہرچی کہ منی دکان توکا چیز ایراں، آہاں من تخمینے جناں، آہانی قیمت ہنونی کہ چو مقرر ہیں، یا ہر ہما زرے کہ ادا ایریں، اے زرانی من قیمتا جناں، چنچو قیمت بو، آ ہم 2.5 اشارہ ذریعہ سرا ما آہاں زکات اچھا، ادا پرائز بانڈ جو سوال اتکگا یا شما شیئر ءِ حوالے چہ مارا گوشتے، اور اگر آ جائز قرار دے، گڑا آیانی سر زکات ہے۔ اگر شیئرز تو اختلاف جائز ہیں، شیئرز مطلب ای طرح چارگ لوٹی، انو شیئرز تو کجام کمپنی ءَ جتا نا؟ ٹھیک۔ چو مختلفیں کمپنیز ہستاں، لہتے انچیں کمپنیز ہستاں کہ حرامیں کار کنگا آیاں۔ اودا چوناہا بنیادی سر شیئر جند جنگ اجازت نیست۔ صحیح۔ پرائز بونڈ زورگ واسطہ مطلب اختلاف ہستیں۔ علماء گوشگ آیاں، اے پرائز بونڈ کہ ہنونی زمانگا رائج ایں، علماء گیشتر جائز قرار نہ دیاں۔ جائز کہ قرار نہ دیاں، مطلب ترا پرائز بونڈ زورگ اجازت نیستیں۔ وقتی ایک چیزے جند کہ چہ ما اسلامی کیٹیگری جندا درات، آ گڑا چہ زکات چیزا در کیتیں۔ اچھا واجہ، انچو کہ من گو کہ جنینے کرا سور ہستی اور آئی زکات مرد دات کن؟ اصل اشیں چونائی ہے، ای ہم کانسپٹ مرچی مشو گشینے، ای چونائی جنین مال ہے۔ سمجھگا ہے؟ صحیح۔ یعنی شرعی اصولی ہما اسلامی ضابطہ مطابقہ ای زکات جنین سرا فرضاں۔ یعنی ای مال جنین گیں۔ جنین شے کجا ہم خرچ کنگ بلوٹی، جنین شے کجا ہم خرچ کنگ بلوٹی، مردا اختیار نہیں داشت کت بکن۔ ہاں، اچھا، چو آنی یک بلاہیں تعلقی آ گندی خرابیں جائے خرچ کنگ، گوشی تو خرچ مکن، چو ہرچ کاروبارا، بلے ای اختیار، ای مال جنین گیں۔ جنین گیں، صحیح۔ بلے ہاں، پدا آئی سوال نہیں کہتے، آیا مرد ای زکات دات کت کن نہ کن؟ مرد زکات دات کت کن احساناً۔ یعنی احسان، واجب نہیں، فرض نہیں۔ دومی پد یک چیزی مشورہ گوشان گوں، اگاں بالفرض جنین آدی کہ منی مرد غریبے، سمجھگا ہے؟ مرد مسکینی فقیرے، او منی مرد ای وڑیں استطاعت و قوتی نیست کہ مثال پر آئی چی فقیری مسکینی ختم بیتی، چوشیں کسب و محنہ نیستی، ہمیں جنین آدم وتی زکات مردا ہم دات کت۔ تاکہ کوئی کاروباری بکن بھئی، ہاں، صحیح۔ پرچا کہ جنین سرا مرد خرچ فرض نہیں۔ صحیح۔ یعنی مرد سرا فرض ہے کہ جنین خرچہ بکن۔ جنین احسانی۔ احسان، جی ہاں۔ آ وتی ہمیں زکات دات۔ بالکل، واجہ میں ادا گوشگ بی کہ وہد ہلاس بیتا، باز باز منتوار تو اتکے منا، میں پینل والا گوشگی گوشی مرچی ماشاءاللہ شر شر سرپدی ملگی مارا زکات بابتا۔ تو جنینا بالکل ایزی بہ بیتا کہ شما مہنگا مہنگا گوت 50 50 ہزار روپی والا جو شما مردینانی گردن داشتا وتی کمانے گما، شما بالکل آئی زکات نہیں، بلے منی یک کسانی یک سجیشن، یک دستبندی ہے کہ اگر شما کرا بازی گود ایراں وتی کباٹے توکا ایشانا ڈنز جنگا میلے کسی ار بھی دیے تا۔ آئیے دعا بھی شمے واسطہ یک مزنیں نیکی بھی۔ تو ہمشی ما منا بزاں مہلکہ بلوچ ار بدے تا اجازت، وتی خیال ار بکنے اور وتی مات پتے خیال اللہ مہر بکنے تا منی نیمگا انچنی اللہ مہر نیورو واجہ کرا۔ جی واجہ۔ جی بالکل، مہلکہ ایک وشیں چیزیں مارا گوشت کہ اگر ایکسٹرا چیز ایر ہیں، چونکہ زکات نہیں بھی، اگر تئی کرا گیشیں جوڑی گوداں تو ہے نہ بدے، ما خوف زدہ تھا کہ مہلکہ یہ چیزاں مگوشی کہ شما سکون بہ بیتا کہ بالکل ہمینچو گد دوچائنے، بدوچائنے، تو مارا گھبراہٹ بھی، جی، مارا گھبراہٹ بھی تھی، پرچے کہ زر میں ہرچ بینتے۔ بہرحال، گلیں چاروکاں زکات درگتا واجہ چیزا چیزیں گپ میں دیما ایر کتا، صاحب نصاب اور معارف زکات کیا مارا دئیگ لوٹی، کیا دئیگ نہ لوٹی، اور کوشش بکنے کہ ہمائی دئیگ واجہ گوشتا ہمایا بدئے، تاکہ جو استیں مئی یک مال پاک ہم بہ بی اور مارا اشی اجر و ثواب بھی ملی۔ کوشش کنیں وتی چاگردا بچارے، پٹ پول بکنے، تحقیق بکنے، نی وتی زکات بدے تاکہ شمی زکات ادا بی۔ اے مبی کہ شما زکات ادا کنگے، ہنچی جاگہ ادا کنگے تے پدا آئی وبال شمی گٹا لوپ مبی، آئی چہ دگہ کارے مبی، دگہ دہشت گردی یا دگہ انچیں معاملاتی مبی جو آ مئی ملک واسطہ، مئی چاگرد واسطہ ضرر بہ بی۔ پرچہ کہ جاگہ جاگہ زور و زبردستی ہم زکات زیرگ بیگ ایں، تو کوشش بکنی چیزا چہ ببچے، ہما جاگہ بدے کہ شمئی حقا، شمئی ملک حقا، شمئی چاگرد حقا بہتر بیتے۔ ہمیں فکر گونا کہ اللہ رب العزت مارا شمارا آسانی بدا، آسانی بار کنگے شرف بدا۔ اللہ حرمین شریفین حفاظت بکا۔ ہر کس اللہ کلمۃ اللہ واسطہ سر بکفے، اللہ آئی کمک و نصرت بکا۔ من نیمگا چہ رضا ہیں، دیمتری مراگش اگر زندگی وفا کو، پدا ما شما ہم دیوان بیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ مومناں روچگ دپائیں، اتک رمضان وش ماہیں۔ مومناں روچگ دپائیں، مومناں روچگ دپائیں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت، کسے رمضان ءِ روچگاں فرض بزانت و ثواب ءِ نیت ءَ بداریت، آئی ءِ گوستگیں گناہ پہل کنگ بنت و آ بخشگ بیت۔